نسخاقنا ما أنت خفر وخاص صحوبي محرتك كل جزء عبقد ميخاي هاللويا إذا عبقد ميخا زلو ملكوتا ومحرت لو من هزبخا يبصحيو لو من يقول كل من هزبخا أبز بيت هزن الزارب لنا محرت إكزابير هاللويا لو هات إكزابير ملكوتاوي محرت إكزابير نزارب لنا أبلع للنفس وكف سب أبلع للنفس وكف مؤمن أبلع للنفس وكف بيت أبلع للنفس وكف ولود هاللويا محرت إكزابير محرت إكزابير محرت إكزابير هاللويا يس زي ودا زي نتصف محرت زي ودا زي نتصف محرت أحواتي أملاك لومي انتاي يذهبنا أين أخاتكم انتيلنا أملاك لومي نزبو انتاي يزارب اندحرلنا حدن ترحي أملاك منو نوتي يزارب نسخاني محرتي هاللويا لو هاتي هاللويا إذن الزارب لنا محرت إكزابير محرتك إكزابير كاني يبلنا قال أملاك زارب كله هاللويا نيوسف محرت قبر الله هاللويا آمين إذا ذكر محرت إذا زلع المحرت نودقات زتنس محرت ندخومات زلع المحرت نسنوفات حيل زب محرت هاللويا محرت إكزابير لمو نسيخات ابن هزبغا نسيخات الزارب ابن هزبغا مو هزبغا بز منفس زي ملا بز ملكوتاو محرت يملا بز ملكوتاو محرت مقببال يخونلو متحاز يخونلو متحقاف يخونلو هاللويا نزارب لنا بروح منفس قدوس نحنا بز قبرنا صدقي ايكونن نسو بمحرتيو محصابن حدش كدان ملباسن قبر يبلنا هاللويا صحوفيو بز محرت زن نزارب لنا بدن حزبታት اب زمانات بزودقو سبات يخيدو يطفو إلكا زي حدا كايم بودخا يسوس كريستوس محرت زنبركا محرت زقبركا بلوهات كان محرت كان زذكركا كم قطعاكا زي طفاكا زي ربو لمون هياوي خا ماكلنا هياوي خا ماكل حزبغا هياوي خا امم اللاس قبايغا هياوي خا بمحرت تقلت بمبصح تقلت بمتنخاف تقلت بمفواس تقلت وكزابير بلغنا نزبغا بمحداس تقلت بمنفساو هيوتنا محداس هاللويا ابزون محرت كاي قمت بلالو بناي سغانا مطعاي محداس كون نصلل لنا تبرخ كزابير ابونا هاللويا نسخا خمت قال كازبولو سلام باريو زفوتو قويتا هاللويا سلام هزبو زفوتو أملاك عبيو يبلو صحفيو هاللويا سلامنا يخات دلي أملاك سلام سلازونكا سلامنا يخاتكم يغون زبلكا هاللويا كمو بلو بروخات حواتي ملكوتاو السلام يعزز أبز بيت زي ملكوتاو السلام يعزز أبز بيت زي ملكوتاو السلام أب حزبنا ملكوتاو السلام أب قدوسان ملكوتاو السلام أم حبرتنا أم تخابنا سلام نوجا لنا أم نفس وكاف سلام نزارب لنا هاللويا قدم دك السلام أي نبرنان اتي أبو سلام مسرغبنا كريستوس كنا نحنا اتمسفن سلام أبانا مستقمته ولد سلام كويناينا هاللويا دك السلام كويناينا سلاماويان تباهلنا إنا نصوع زي مللينا خون سلام يخون سلام هزبغات فوتو كويتا ننفسوك في بيت سلام يخون الله ننفسوك في نفسي سلام أملاك ننبر لنا منفس قدوس هاللويا أتبرو ناتكا سلام نوجا لنا بزبيت زي ناتكا سلام أبيتنا نوجا لنا أم نفساتنا نوجا لنا سلام يخون بشم يسوس كريستوس هاللويا سلام هاللويا سلام يخون قدم وشتي سلام ما ينبرون حجيجن ملوئيو بقويتا قدم وشتي سلام ما ينبرون حجيجن ملوئيو بيسوس حجيجرمس قويتا حجيجرمس يسوس حجيجرمس قويتا حجيجرمس يسوس قدم وشتي سلام ما ينبرون حجيجن ملوئيو بقويتا قدم وشتي سلام ما ينبرون حجيجن ملوئيو
بيسوس حجرمس قويتا حجرمس يسوس حجرمس قويتا حجرمس هاللويا مسخا سلام ترحي زلو እግዚአብሔር رابو أباخا سلام عرفتني زلو سلازي قدسانكا أبز بيت زمس مصا هاللويا نفساتكا أبز بيت زمس تقمطا إذا سلام زي يقوانا فنيلكم تصليوا حواتي تصليوا نزل تربشت نفسي سلام يغن نزل تجنقت سلام يغن عرفت نزل سانت سلام يغن هاللويا كعقرقر نزل حسب ود طفعات تصل تكلن بسلام يلوت هاللويا سلام نوجالنا سلام نزاربالنا كمتي نغس داوي زبلو ويرسالمي سلام يكون أخي لو أمعد خينو سلام كي دل الله دهانك خان الزارب الله زولا هاللويا نميت أملاك نسون بلالنا دهانا سلام عن بلالنا هاللويا تزارب بروقات عواتي دهان سلام سلام يكون سلام نوجالنا نهزبها سلام نوجالنا نهزبنا سلام نوجالنا نقدسان سلام نزابيت ملكوته وسلام سلام نقول للنفسات سلام نهزانات سلام نمنسيات سلام كريستوسنا عبيتي عبز بيت زي نفسات متين عرف يبلا بز سلام زي بز ملكوته زي bah كبلن أبوي بشم يسوع كريستوس نزارب نصلنا لنا كمتي عب زمن نجوس سلمون زتتصحفه نفس وكف سب اب تصلال نحس خوينو بسلام بهداتن وينو بلسون يبلع نبره يقنطب نبره خم تصحفه اب زبيت زي ناي منفساو نجر مقنطاب مخون فر منفس قدوس مقنطاب منتخون ناي منفس قدوس وبتات مقنطاب منتخون مقلوع لع منتخون ملكوته وسلام يعرف فري زبله بشم يسوس نبارو علنا من قطقاطن مسغان زبله نبارو علنا كابز بيت زنر حقلنا يرحق بشم يسوس كاب نفساتنا يرحق بشم يسوس كريستوس سلام املاخ يعزز سلام املاخ يوحاس سلام املاخ يحضر سلام املاخ اب كله يقمط هاللويا يس سلام نا يسوع كريستوس سلام نا إغزابير بشم يسوع زبيت زي يجزايو نتا سمبيدان فريحان بوزع نجر أوش أتسقط بزحوان اتمت نفسي إذا سلام زي يقابل الله بشم يسوع نتصلى علنا أبيتهم بزح قعقلتهم قديفهم نبزي زمت أخلهم بيتهم سلام أملاخ يملأيو نزارب علنا نسخة مسمتها سلام ترحي أتمسفن سلام أتا قويتا سلام هاللويا إذا سلام زي لو من حزبك يقول قلو يبصحيو يتنكفو يحدثو هاللويا وفاي يبل بز سلام زي هاللويا فوي إلي ألخو عرف إلي ألخو قويتاي نعيل وعلتي خام عرف إلي ألخو فوي إلي ألخو يسوس بعلو وعلتي خام أفوي إلي ألقو عرف إلي ألقو يسوس بعلو علتيخا هاللويا كاب بزح نجر توصى أملاك كاب بزح نجر تناقف يسوس أملاك من نقفنا هاللويا أملاك مدحنا أملاك رديتنا بسمكا مستتصوعنا بسمكا متصوعنا هاللويا حنت معلت يلان قال نجر قودي لنا النبلا حنت معلت يلان قال نجر سينا النبلا لومون ملو بركة لك ملو محداس لك ملو نايمان فاس قدس قلت لك مو هاللويا اسكا خمزيلنا نتصلي لومي بزي لك
بتملكوتاوي بركتك حزبك ببركة يبصح بلو هللويا ببركة يبصح قال نجر دلينا متينا لنا بركتنا أملاك قال نجر كنوسد لنا متينا لنا بركتنا يتلول هللويا أب حزب أملاك بركة يخون بركة يخون بركة يخون بركة يخون يعقوب كم يجرو نبيت أبو خملس كله زلوا كل مساساجرة زلوا كل كني الربا يابو مسقمتس حدا نجرلو نسون بينو ترفع يبلنا قلاب زعبير أملاقنا ملو ليتقاني كقالس حدا ريبلنا اتعاز تقالو صوز نبرت لما نوغان حنت نجرت رحانيرا كي بارك كاني أحد كاني هللويا كي بارك كاني الربا زاي ساقراني تاريخي كي لواتكا هللويا أي كيني أي كتسلني زنبر مكتو مودات حقنا تاريخه تغيره تاريخه تغيره تاريخه تغيره تبارك نولدات زخيد سم هاللويا اسرائيل تباهله لومي بشم يسوع كريستوس بمصح بركه املاح تاريخات الوت نفس ختلو حزب املاح تاريخه كلوت نايتلو البركه ندلل لنا لنا نصلي كي بارك كنا اي تحدقنا وغزابير ابوي كي تنكف كنا اي تحدقنا اي تحلفنا ود داوود لومون بركه كدلينا مصينا لنا حزب خنا غدلي مصيالو ندلك كلنا تبرخ يسوع حزب خبارك ندلك كلنا ملكوتاو بركه كنبارك ندلك كلنا منفساو بركه كنبارك ندلك كلنا مدراو بركه كلقلنا بارخنا وغزابير ابو بارخنا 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 باركو حزبك بارخنا نصلل لنا تبرخ يسوع زي ودا بركة لك زي ودا بركة لك زي نصف بركة لك أطلع لك زابي ربنا بركة يخونا ما أكلنا بركة كي تتنكفز واتسنب سايدال مبصح كان ندلل لنا مبصح كان ندلل لنا مبصح كان ندلل لنا ناي منفس قدس اغلغلوت ندلل لنا كم تزلمد كان اتبرخ كويتا بمزمورات كا حزبك يبارك قبات كا يفسس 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 حزبك يبارك بمتخابنا بركة أملاك يبزع متخابنا متخاب أمانة يكونن متخاب هيوانيو متخابنا هللويا نوالدنا وداتن متصنبار يكونن متخابنا كمتنا عالم نجر يكونن سقاوي يكونن منفساو نجري وابوي بركة كان دللنا بركة كان دللنا بجكا تصفى نقبر الأول عديل بجكا كرد أنا كبت عنا بزي منفس قدوس كالك قلقلنا إلنا أي متعنان سكان دمن زبلت ساتبل بينها ترغب بينها قبائنا ورصو على اللويا حزبها بزي لك عبارك نفساتنا بزي لك عبارها على اللويا من ساعتنا بزي لك يبارخو عبيتنا بزي لك يبارخو ولوداتنا بزي لك يبارخو نطفاتات كله زقبرا قلقلوت نبركة حزبها هللويا اتيوم عسرت اتيوم كل تلمت اماز نابغوي تامصيوم سي كمزي يميلومو انت تفوتوس كتنصحنا تخليخ كتحوينا تخليخ
كتلوطو تاريخنا تخيلي أبوي لو مفوتو أبوي لو مفوتو أقول قلتنا كغير لو ما عند فوتو أبوي أنت فتيخة لبغا تفقيدو السغاغان زيد ليتك هزبغا كبارخ هزبغا كبارخ يفتاوكا كال زغواسين كو زيبلو زمغواسيخا إذن إدو اتخوب كبن مغواسينو إنا عيتصحفن دي إدكا اتخوب كبنا منفسكا زبارخنا سالغان رديت كم محرت كان زسعبلنا زوصلنا ولودات كم مغواسيخا دو يكونان هزبغا يبارخ هزبغا يبارخ هزبغا يبارخ نفس وكفنا نبارخ نفس وكفنا نبارخ نفس وكفنا نبارخ كم تاونا موصانا بليص خركب تباريخ خركب وسخنا نركب بتقدس سمو دخا يسوع كريستوس نصللنا يلققلنا برختك يلققلنا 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 يلقق برخت أبلع القدسان كا غوديلو زلو انتي مخانو تفلطو يخا ناي نفس وكفنا قدلة تفلطو يخا لوم بمنفس قدس يملألنا بمكابنا بمقلاونات كاما كلنا ملكوتاو نجر متنخاف يخون قال نجر يقصقصون هزبغا هللويا ناتكا نجر ناي سماي نجر ناي منفس قدس نجر ملكوتاو نجر هللويا نصلي لنا بز منفس زي نبتز سمعنا سقلنا عين الزاربنا كم تننفاس وقع كان قلبتنا عين دكمنا نحنا قنا حدا نجر نفلت أملاخنا السماء كم زلوا هللويا سق كم زي بلوم نولدو يمت أما نجرم يلوت كأنمي خان زبالة حوي يحلف هللويا لومي زبالة حوي يحلف حصر زبالة ما انت خبلع سقا زبالة ما انت خبلع هللويا رخصت زبالة ما انت خبلع نايتو كوي وديت ما انت خبلع هللويا حوي يحلف سمياوي ملكوتاو زغونه حوي هللويا حوي منفس قدوس يحلف ام نفس وكف سب ام نفس وكف نقمطلو سيديا ابزا بيت زيا حو منفس قدوس نزارب علينا حو منفس قدوس يلعل يندد هللويا ايطفاون صحفي مو تزقاصصل نزبيت زي كبحتو نصلى علينا كغزو نصلى علينا نغزا كلنا منفس قدوس بروخ نغزا كلنا تزارو بروخات حواتي سغان دمن سبن زي كونه كلتن طببن ناي سبات زي كونه ناي سماي نجر نزبيت زخملو ناي منفس قدوس نزبيت زخملو كبري اغزابير كورد اماكلنا حدا كدو مبال كساب سانو ناي تلو علم تنقاف كخون نتصلل لنا متنقاف كخون بشم يسوع كريستوس نتصلل لنا تابرق يسوع منفسك يملأيو قبائنا منفسك يملأيو عدابايتنا منفسك يملأيو نفساتنا نفس وكبنا بز منفس زمما قونلنا بشم يسوع كريستوس هللويا بسم اغزابير زمت بروخ يصحفي بشم يسوع نتصلل لنا بركه بهزبغا بشم يسوع نتصلل لنا منفس قدوس مملأ قبائنا بشم يسوع نتصلل لنا نفساتنا منفس قدوس معداس مطمقن كون صلنا وغزابير ابو بتياو سمكا نصلل لنا هللويا تزارو بروخات حواتي اجوهم صليو منفس غزابير لومينا انا زتدالو ولو ابز بيت زمل ابز بيت زلعل بمزامراتنا زلعل بملوخو زلعل هللويا بقالو اصنيو زنبر زلعل هللويا بمخرو اما كلنا هللويا حدش نجر زقبر منفس غزابير لو تدالي الله أوه ننقست أستير زي قباز مسل زنبرة
زنجي محرت نقصي تزرقي حلا هاللويا كابت نقص زرقحو زنجي زبلت زنج كريستوس على الله ما عندي زرقح هاللويا نزبي إكزابير زبارخ نزبي إكزابير زوسخ صقا هاللويا زي زنجي زي تزرقح وإكزابير ربو نابز بخات تزرقح زتعاص وزبله مخات من تخون زتعاصر زبله مفتاح من تخون أرعوت مسلتي عب نفسات زقمت مسبار من تخون لومي بشم يسوس هزب خاب زي لك مبصح يقولن له مبراخ يقولن له متنكاف يقولن له أبت تصفى زي نبرو زمسل أبت زتودع زمسل بيتروس أبيت ما صرت زنبرو له وان هاللويا زقلقلو زردو زفتحو ملاك كم استلاك كله لومون نزز بزز بتصح منفس እግዚአብሔር ተላይኹሎ መንፈስ ቅዱስ ተላይኹሎ ተዓጢኹሎ ንነፍሳቱ ከገልግለን ንነፍሳቱ ምን ትኽበጽሐን ሃሌሉያ በዚ መንፈስ ዝንጽልለና በእምነት ንጽልላለና ውሽጥ ናይ ነፍስ ወከፍ ሰብ ሃሌሉያ ውሽጥ ናይ ነፍስ ወከፍ ሰብ በዚ ነገር እዚ ክምላዕ ክንጽልይና ብሩኻት ኣሕዋተይ بمنفس أبتناي وش تصبكم بحيلي من أنت خطبرتوا عيب لنا تصحف كم تي هبتي خبرو هبكم اتصلع اللغيلو كريستوس أبلبهم بأمنة من أنت حادر أفقري سور سديدكم تسريدكم من مس كلهم قدسان مكفوحون منوحون عمقاتون معماقون قماتون انتاي مغان مستوى على كتقولو اما نتا نفلتت حلف اتفلا فقر خصوص كتفلطوا كسع كل ملأت أملاخ من أنت كتملؤوا اتصلي لكم زي فقر زيادة تنقسم ماكلنا زي فقر زيادة بزيادة خنكازازا أنا حدنا بروخات حواتي أبز بأملاخ زي ملكوتاي فقر راح كتقلقلنا دو كم يخوني لنا خنلينا عمقوتا من وحا زلوا زبله كل مكفحا وكزابير أبو نعنا ما أنت خنفلتا كنعتقا زي فقر زي بشم يسوس كريستوس نفلتت حلف اتفلا فقري قبل بنفس وقفنا زابير أبو خطوك على اتصلى الله أبز بيت زي بينا ختمالة اتصلى الله بزي فقر زي خوينا خن أتون كنوت اتصلى الله هزبخا ملاليو فقر زي تكون أمنا عندنا زلا هل تبل فقر تكون بشم يسوس اتصلى الله هاللويا ناي فقرا أقولقلوت عم أكلنا ناي فقرا أقولقلوت عبلبنا نحد عندنا تحتلنا بمجززة نحد عندنا تحتلنا بمكببان وكزابير أبو زي فقر زي أبز بخال لومي كتعزز تصلى الله نقولاتنا بكريستوس تقميتاتنا لو ممكن محداس كون لنا نتصلى لنا محداس كون الله زي فقر زي نتصلى لنا تصلي نايبونا ايكونن تصلي منچو كابتو كوي تراحي نحنا غاني دك عدو يكونن دك تصلي ايكونن دك فقرينا فقري ابونا فقري يسوسنا هاللويا بملكوتاو فقر زتسعرنا سباتنا بزي فقر زي تاريخي كلوت بزي فقر زي من الله سيكتعم بزي فقر زي أقول قلتنا متاونا موسانا نكون اتا نفلتت حلف اتبلا فقري أملاغاويت فقري هاللويا لو ما أبهز بخا لو ما أما أكلنا ختبزح معداس كتكون بشم يسوس كريستوس صلي وبروخات حواتي بزارس زن تصلي زي فقر زي كتجنن زي فقر زي كتجنن بزي لك بزي منفس بزي فقر زي نحدث وكزابير أبوي ومقببال من تخونلنا مقببال مسكونلنا اتحاد عبرس حدا زلو كسي اتحاد عبرس حدا زلو حماق ملاختا زخيرمو وكزابير أبوي زي فقر زي محداس كونلنا نصلى علينا محداس كون نصلى علينا نفس وكف سب بزي فقر زي أوشتو كحدث أوشتو ختندو وكزابير أبو كم تهاري باولوس نيفيساويان زبولهم اتصلي لكم الله زبولو بيت قدوس مودق يسوس كريستوس نتصلى علينا اتندد فقري اترئ فقري هل اتبل فقري أبهز بخا أما أكلنا هاللويا زي فقر زي اتندد نتصلى علينا كتبو حز نتصلى علينا بيسوس كريستوس نتصلى علينا هاللويا
إذا خجبر يسوسنا يخلي إذا خجبر منفس قدوس يخلي هاللويا لمون كحدثن كعتقن يغلي زخل تسقى الله زخل تسقى الله زخل حيل الله هاللويا يغون أبزبغا يغون أماكلنا يغون أماكل هزبغا هاللويا إلا بارة ما سانغلا كارة ما سانغرو بحيلي منفس قدس أبتوش سبنا مبرتا إلا ونت كانديو تقليناي هواتي كل جيزي حادش ناي وطرو سماتي وقابيناي جسكا مغدسكا نمرأي باقي قوتيريو كبرخان مرأي تراي إلا ونت كانديو تقليناي هواتي كل جيزي حادش ناي وطرو سماتي وقابيناي جسكا مغدسكا نمرأي باقي قتيليو فرغان مرأي تراي منفس قدوس منفس قدوس تزيد اليوم كل جزء تزيد سمعه كل جزء تزيد اليوم تزيد سمعه كل جزء تزيد اليوم تزيد سمعه كل جزء هاللويا اسكا خبت زلنا خلاتنا حافلنا قرب دقائق قالوا أنا حفلنا خنصلينا ጉባኤ እዚህ መንፈስ ቅዱስ ጥራሕ ክቋጻጽሮ መንፈስ ቅዱስ ጥራሕ ክመልኮ መንፈስ ቅዱስ ጥራሕ ክመልኦ ሃሌሉያ ነፍስ ወከፍና ንጸልይ እንታይ ደሊኹም መጻኹም ኢሎም ሐዋርያ ዮሐንስ መጥመቅ ነቲ ህዝቢ እንታይ ደሊኹም እንታይ ክትርኢ መጻኹም ሎማ አንተ ነፍስ ወከፍና ሓደ ነገር ደሊና መጺና ኣለና ናይ መንፈስ ቅዱስ አገልግሎት ናይ መንፈስ ቅዱስ አገልግሎት ናይ መንፈስ ቅዱስ ምምጻእ ሃሌሉያ ጉባኤና መንፈስ ቅዱስ ጥራሕ ክመልኦ ጉባኤና መንፈስ ቅዱስ ጥራሕ ክቋጻጽሮ ጉባኤና ህላውነት ናቱ ጥራሕ ሃሌሉያ የስ እዚህና እንደል ዘለና ኩሉ ጊዜ ናትካ ህላውነት ኩሉ ጊዜ ናትካ ምንቁጽጻር ኩሉ ጊዜ ናትካ መንፈስካ ጥራሕ ምውናን ندللنا هولي سبريت هاللويا أب جواينا بينها تقاطع أب جواينا بينها ملخ بينها وانا نايزا بيت نسخايها نحنا غانا بيت كامت أنا أبيت كخاني منفس الله هاللويا منفس قدس الله إذا منفس زي نفساتنا يملاين نفساتنا يعتقن نقلكا بخبر منفس قدس كاسنيو نمزامراتنا نملغنان كبري منفس قدس يورسو يجزايو نجزا كلنا نز منفس جزا ولا حدا يحلو بس منفس زخن كون هاللويا كمتي رأي يوحنس بولو يوحنس فقر بتمعلت قويتا بمنفس كونكو خمتوا هلا لومي بمنفس قدس كونكو سقاو زبلا التحساسبا يودق بشم يسوع كريستوس أننت زبلا يودق هاللويا نمنفس قدوس كي عايز يقبر نجار يودق بشم يسوع كريستوس أكان أنت زمت ومغري كنت يكون بشم يسوع كريستوس فحصوص سيطانن فحصوص الماتن أبسيول زتمدبه كي نبارخ نفسات كي بتصحى منفس كي من لا يقبر لومي بشم يسوع نقاوم علينا تقاوم بمنفس أملاك نقاوم علينا عيراتنا بزي لك يترى بمنفس እግዚአብሔር يترى بشم يسوع كريستوس يترى إذا قبائزي منفس እግዚአብሔር ملايو كم دبنا خوينو خساب زورد أنتنا يبوزعات كساب زخفتا راي مراي كساب زجمرا هاللويا دمت طلعول سميعين كاب سقا كساب زفليا
መንፈስ እግዚአብሔር ይውረድ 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 ይምላየው ጉባኤና ይምላየው ዝቦታ ዘ ሃሌሉያ ነፍሳትና በዚህ መንፈስ ይመላ መንፈስ ቅዱስ ምዝማላላስ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ምዝመላና ግና ነቢያት ክላዓልዮም ፈውስ እግዚአብሔር ክመጽዩ ብዙሓት ነፍሳት ክትንከፋን ብሽም ኢየሱስ ንጽልለና ጉባኤና በመንፈስ እግዚአብሔር ክኸውን አገልግሎትና በመንፈስ እግዚአብሔር ክኸውን ጸልዩ ብሩኻት ኣሕዋተይ በረኸትና ዘይደሊ ኣብ ዙርያና ዝሰፍር ዘበለ ምውሃድን ምቅባልን ከይከውን ምኽሩ ዝሕዝ ዘበለ ናይቲ ስዮል ዘበለ ብሽም ኢየሱስ ሃሌሉያ ንጽልለና ወእግዚአብሔር ኣቦና ንጽልለና ብስልጣን ወደ ኣምላኽ ስም ሃሌሉያ እቲ ክልቃቕ ዝግቦ ናይ እኩይ ይለቓቕ በኢየሱስ ክርስቶስ ስም ህዝብኻ ቅድሜኻ ኣሎ መንፈስካ ይውረድ ኣብ ማእከልና ኣታ ቅዱስ ኣቦ ብሓቅን ብመንፈስን ሰገድቲ ዝፈቱ ከምዚ ዝበሉ ሰገድቲ ዝደሊ እዝና ብሓቂ ዝመርሓና መንፈስ እግዚአብሔር እንደልዮ ኣለና ሃሌሉያ ህላውነትካ እንድዩ ጸሊናይ ህይወተይ ኩሉ ጊዜ ሓድሽ ናይ ወትሩ ጽማተይ ውቃብ ናይ ገጽካ መቕደስካ ንምርኣይ ባገይ ቆፂረዮ ክብርኻ ንምርኣይ ጥራ ህላውነትካ እንድዩ ጠሊናይ ህይወተይ ኩሉ ጊዜ ሓድሽ ናይ ወትሩ ጽማተይ ውቃብ ናይ ገጽካ መቕደስካ ንምርኣይ ባገይ ቆፂረዮ ክብርኻ ንምርኣይ ጥራይ መንፈስ ቅዱስ ትዝደልዮ ትዝጸምኦ ኩሉ ጊዜ ትዝደልዮ ትዝጸምኦ ኩሉ ጊዜ ትዝደልዮ ትዝጸምኦ ኩሉ ጊዜ ትዝደልዮ ትዝጸምኦ ኩሉ ጊዜ ሃሌሉያ ብዘይ ዝመንፈስ እዚ ሓንቲ ክንገብር ኣይንኽእልና ኣቦይ ንእመን ኣለና ብምሉእ ልብና ብዘይ በኣኻ ወላ ሓንቲ ክንገብር ኣይንኽእልን ኢና ከምቲ ኣእማንና ሓድሕዶም ተጋጨም ዘይጥዑም ድምፂ ዘውፅኡ ምግጫው ጥራሕ ክኸውን ብሽም ኢየሱስ ክርስቶስ ካብ ፍሕፍሕ ምግባር ካብ ምግጫው ዘናግፍ ግና ቅብኣት ናትካ እዩ ቅብኣት ናይ መንፈስ ቅዱስ እዩ ኣብ ማእከልና ይዕዘዝ ብዙሓት ዕውራን ምርኣይ ክኾነሎም ብዙሓት ጽሙማን ምፍታሕ ምኽፋት ክኾነሎም ኤፋታ ኣብዚ ቦታ እዚ ናይ መንፈስ ቅዱስ ምምልላስ ናይ መንፈስ ቅዱስ ነዚ ጉባኤና ምቁፅጻር ሃሌሉያ ዝግበር ዘበለ ንጥፈት ኩሉ ኣብዚ መንፈስ እዚ ንኣስሩ ኣለና ሃሌሉያ ሕማቕና ዝደሊ ብደም ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ኣብኡ ንቕጸር ኣለና ኣብቲ ህያው ዝኾነ ደም ንቕጸር ኣለና ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ህዝብኻ ቃልካ ይቁም ቃልካ ይገለጽ ፈቓድካ ይገለጽ ንፈቓድካ ዝስዕብ ልብን ፍታውን ኣብ ህዝብኻ ምድላው ክኾን በዚ መንፈስ ዝጽልለና ስለ መዘምራና ንጽላዕ ኣለና ክድይቡ ከለዉ ክብሪ እግዚአብሔር ሃሌሉያ ክብሪ እግዚአብሔር የሰንዮም ክብሪ እግዚአብሔር ምውራድ ይኹነሎም በዚ ነገር እዚ ህዝብኻ ክባረኽ ህዝብኻ ጣዕሙ ባህ ክብሎ ክሕጎስን ክሕደስን ብመዘምራንና ሕለፍ ምውሃድ ክኸውን ናይ መንፈስ ቅዱስ ምንጥብጣብ ክኾን ንጽልየሎም ኣለና ኣብ ደም ኢየሱስ ንቖጽሮም ኣለና ቃልካ ዘቕርብ ሓው ኮነ ሓፍቲ ብሽም ኢየሱስ ንጽልየሎም ኣለና ቃል ናይቲ ልዑል ሰሚዖም ህዝቢ ኣምላኽ ብልክዕን ብሓቅን ክነግርዎ ህዝብኻ ኸኣንን ክነብሮ ክእዘዞን መንፈስካ ኣብስሰሉ ብድሕሪት ኮይኖም ዘገልግሉና ኣብ ደቅና ኣብ ህፃናት ሎሚ
بشم يسوع كريستوس أبدكنا أب حسانات بنسنتهم كريستوس يسوع كقولت اللهم من نقاح كون نتسلى لنا من نقاح كون نتسلى لنا نتيم مهارانهم زاد اللي تسقى عتقهم زاد اللي حيلابهم بملات بمنفس قدوس كونهم كقولوا بشم يسوع كريستوس عبقنا معكم لنا قوائنا بينها خبرلو بينها تملالس بينها تراء بينها بحات بينها تقاطعر دمن سكان صتيبل مغرنايتو كويبتن حسابات سرق زبله بشم يسوع نقاوم علنا بيسوع كريستوس نتزنقرنا قال عوشنا مقببال ما انت خيكون امين وان كاينبل ما انت زقبر كفو منفس كفو مانتيك روس نايتو كوي بشم يسوع نقاوم علنا والتا امنتنا العلالنا بيسوع كريستوس امين وان كون قال كابانا بزنقر زصلنا سلا تقدس مودخ يسوع كريستوس هاللويا صلاتنا زسمعك نصلاتنا زين عقك هاللويا كابت نبلون نحسبون انبزا عزيز كاتبارخ اتفصم هياو زون كاغزابير ربنا مسانا سلازلخ كبر نهبك لنا كبر نهبك لنا كبر نوسخل كلنا بزي باخا بيننا نكون زي تحدكنا يسوع مفقرينا هاللويا سمكا يبارخ سمكا يبارخ سمكا يبارخ سمكا العليبل سمكا يودس هاللويا مسكانا أبرس مسكانا ناخان بين خايخون كل خبري كل عملخو كل تعزازنت كرمان سجدتن ناخان هذا يسوع نايخون هاللويا آمين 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 هاللويا هاليلويا يسوع تمسجن قويت تمسجن يزي أبي تبارك أملاخنا نعبيك لنا يزي أبي حرتك بزحيم وتمسجن تمسجن قويت تمسجن تمسجن تمسجنك لنا تمسجن يزي أبي تمسجن تمسجن أمسكنا زين تقبلك أملاخ تمسجن قويت زمعت زياك الرئيس قبرك أملاخ تمسجن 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 بكونتاتنا زيت قمة أملاخ تمسجن بنقراتنا زيت قمة أملاخ تمسجن كبرنا بكالنا أملاخنا كبرنا بكالنا أملاخنا نعبيك كالنا عبا أملاخ يخسها إجزيابهير لعلو خلو يخا إجزيابهير تمسجن كامناتك قلت ترزوت نقر يلن كله تفلت كله تردع أب كله تنبر زعقتك زي الله أملاخنا تمسجن ألماتك زي تلمتك أملاخ تمسجن أب كله زلها أملاخ تمسجن أمسجن واسك حواتي أب كله يزركب إجزيابهير كاب تحت قلت ترزوت نقر يلن كله زفلت أب كله زنبر لبن كلاليتن الزمرمر عينتو تصريات زخنا أملاخنا نمسجنو تمسجن إجزيابهير تبارك أملاخي عخان بين خان السجدلك عخان بين خاف فقم نبللك عخان بين خا كبرين بكالنا من لنا بزيكها من لنا بزيكها هيوتي بلنا بزيكها أملاخنا بين خا جزعنا بين خا تقص أترنا أتزقباك أملخو أتزقباك أني أتزقباك مزمور إذنا متئنا لنا أبقد مزفانك كعرق كم تعم شتو تقبلو بخيلك قويتها بيسوس نتقلي لنا منفس قدوس نايك زي أبير منفس ندليك هالنا نايك زي أبير منفس هاليلويا منفس قدوس
ናይ እግዚአብሔር መንፈስ ኩልንትናና ተቆጻጸር ሃሌሉያ አእምሮናና ሓሳባትናን በይንኻ ግዛአዮ ንዓኻ ከነዕቢና መጺና አምላኽና ንዓኻ ከነመስግንና መጺና አምላኽና ነዛ መዓልቲ እዚኣ ዝመደብካዮ በረኸት ኣለካ ጎይታ ፈውሲ ዘድልዮ ፈውሲ ክትቦ ምንጋፍ ዘድልዮ ምንጋፍ ክትቦ ቃልካ ዘድልዮ ቃልካ ክትልእኸሉ እግዚአብሔር መፍታሕ ዘድልዮ ክትፈትሖ ፈውሲ ዘድልዮ ፈውሲ ክትቦ በኢየሱስ ስም ንጸልይ ኣለና ኣይትከልከል አምላኸይ ዘዓግተካ ያሃሉ በኢየሱስ ስም ዘዓግተካ አእምሮ ያሃሉ በኢየሱስ ስም ዘዓግተካ ልቢ ያሃሉ በኢየሱስ ስም በጌታ በኢየሱስ ስም ኩሉ አእምሮ ንክርስቶስ ንማርኾለና ኩሉ አእምሮ ንክርስቶስ ይማረኽ ሃሌሉያ ይግባእካ አምላኸይ ይግባእካ አምላኸይ ትዝገበርካዮ ውዕለት ቀሊል ኣይኮነን እቲ ዝኸፈልካዮ ደም እቲ ዝተኸትከትካዮ ጻዕሪ ሞት ሒዝካ ዝተሰቓኸዮ ኣቦይ ንዓኻ ክብሪ ክንበካ መጺና ኣለና ንዓኻ ከነመስግን መጺና ኣለና አምላኽና ኩነታት ኣይሕዘናን እዩ ነገራት ኣይሕዘናን እዩ ልዕሊ ኩሉ ኢኻ እስኻ እግዚኣብሔር ጽባሕካ ለመዓልቲ እያ ስለ ጽባሕ ኣይንጭነቕን እስኻ ኣብ ኩሉ ዘለኻ ኩሉ ትፈልጥ ኩሉ ትኽእል ኩሉ ትምርምር ኣምላኽ ስለ ዝኾንካ ዓብዪ ስለ ዝኾንካ ነመስግነካ ኣለና ዓብዪ ኢኻ ኣባዬ ዓብዪ ልዕሊ ኩሉ ኢኻ ጎይታ ተመስገን ዘይከኣለካ ነገር የለን ዝሰኣነካ ነገር የለን መመስግነካ ኣለና ሃሌሉያ ዓብዪ ኢኻ እስከበልዎ ኣሕዋተይ ዓብዪ ኢኻ ኩሉ ኣብ ትሕቲ ቁፅፅርካ እዩ ዓብዪ ኢኻ እግዚኣብሔር ሰማይ ዙፋንካ ምድሪ መርገፂ እግረኻ ልዕሊ ኩሉ ዝኾንካ መላኺ ገዛኢ ዝኾንካ ርእሲ ኩሎም ሓያላት ርእሲ ኩሎም ነገሳት ዝኾንካ ሃሌሉያ ሓያል ኣምላኽ ቅዱስ ኣምላኽ እትፍራሕ ኣምላኽ ሃሌሉያ መን ይደፍረካ ንዓኻ ጎይታ ኣብ ቅድሚኻ መን ይቐውም እግዚኣብሔር ኣንታ ቅዱስ እስከ ሓንቲ ቃል ተዛረብ ክንብሎ ኢና ቃሉ ክልእ ኸልና ቃሉ ልኢኹ ፈወሶም ካብ ጉድጓዶም ድማ እናግፎም ቃሉ ክልእ ኸልና እስከ ዝመርሓና ቃል ናብቲ ቁኑዕ ዝመርሓና ቃል ሃሌሉያ ሓንቲ ቃል ተዛረብ ኢልና ኸነዕብዮ ኢና ሓንቲ ቃል ተዛረብ ኢየሱስ
ዝስኣነካ እንታያሎ እግዚአብሔር ንዓኻ ዘይክኣለካ እንታያሎ አባዬ ዘይክኣለካ እንታያሎ ዘይክኣለካ እንታያሎ እግዚአብሔር ንዓኻ ዝስኣነካ እንታያሎ ዝስኣነካ እንታያሎ ዝስኣነካ እንታያሎ እግዚአብሔር ንዓኻ ዘይክኣለካ እንታያሎ ዘይክኣለካ እንታያሎ ዘይክኣለካ እንታያሎ እግዚአብሔር ንዓኻ ዝስኣነካ እንታያሎ ዝስኣነካ እንታያሎ ዝስኣነካ እንታያሎ ኩሉ ቀሊል ኩሉ ቀሊል እዩ ኩሉ ቀሊል ኩሉ ቀሊል እዩ ኩሉ ቀሊል ንዓኻ ዘይክኣለካ እንታያሎ ንዓኻ ዘይክኣለካ እንታያሎ ንዓኻ ዝስኣነካ እንታያሎ ንዓኻ ዝስኣነካ እንታያሎ ጥራሕ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ግዜ ተዛረብ ጥራሕ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ግዜ ተዛረብ ኩነታት ክልወጥ ጥራሕ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ግዜ ተዛረብ ኩነታት ክልወጥ ጥራሕ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ግዜ ተዛረብ ነገራት ክልወጥ ጥራሕ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ግዜ ተዛረብ ነገራት ክልወጥ ጥራሕ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ግዜ ተዛረብ ኩነታት ክልወጥ ተዛረበኒ እስከ በልዎ ኣሕዋተይ ተዛረበኒ በለኒ ካብቲ ናትካ ሓሳብን ምኽርን ከይወፅእ በለኒ ጎይታዬ ኢየሱስ ንገረኒ ኣምላኸይ ንየማን ኮነ ንፀጋም ከየግልስ ተዛረበኒ በልዎ ኣሕዋተይ ዘይካለው የለን እሱ ልዕሊ ኩሉ እዩ ዝሰኣነዎ የለን ንዓኻ ዝስኣነካ እንታያሎ ዝስኣነካ እንታያሎ ዝስኣነካ እንታያሎ እግዚአብሔር ንዓኻ ዘይክኣለካ እንታያሎ ዘይክኣለካ እንታያሎ ዘይክኣለካ እንታያሎ እግዚአብሔር ንዓኻ ዝስኣነካ እንታያሎ ዝስኣነካ እንታያሎ ዝስኣነካ እንታያሎ እግዚአብሔር ንዓኻ ዘይክኣለካ እንታያሎ ዘይክኣለካ እንታያሎ
أباي رجعنا إكزيابير رجعنا إكزيابير بخونتنا تنازيت قمت إكزيابير بتحاليلنا أملاخنا سنينا تدلي صبغنا تدلي تزاربنا إكزيابير من قدنا قنعيو إكزيابير رجعنا إكزيابير እግዚአብሔር ናዓኻ ዘይክኣለካ ታያሎ ዘይክኣለካ ታያሎ ዘይክኣለካ ታያሎ እግዚአብሔር ናዓኻ ዘይክኣለካ ታያሎ ዘይክኣለካ ታያሎ ዝስኣነካ ታያሎ ዝስኣነካ ታያሎ ዝስኣነካ ታያሎ ኩሉ ቀሊል ኩሉ ቀሊል እዩ ኩሉ ቀሊል ኩሉ ቀሊል እዩ ኩሉ ቀሊል ንዓኻ ዘይክኣለካ ታያሎ ፈውሰና ኢየሱስ ፈውሰና ኢየሱስ ናብ ሓደ ሓሳብ ናብ ሓደ ምኽሪ ክንመጽእ መንፈስ ቅዱስ በይንኻ ግዛእና መንፈስ ቅዱስ ካልእ ዝገዛእና ያህሉ መንፈስ ቅዱስ ኣብ ሓደ ሓሳብ ኣብ ሓደ ምኽሪ ነታ መንግስትኻ ክንሓስብ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ናይ እግዚአብሔር መንፈስ ኢየሱስ ንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል ኣለካ ንስኻ ጸኒዑ ዝነብር ቃል ኣለካ ዝፍውስ ቃል ኣለካ ዘናግብ ቃል ኣለካ ዘነብር ቃል ኣለካ ቃል ኣለካ ዝፍውስ ቃል ኣለካ ቃል ኣለካ ዘናግፍ ቃል ኣለካ ቃል
ንስኻስ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣለካ ንስኻ ጸኒዑ ዝነብር ቃል ኣለካ ዝፍውስ ቃል ኣለካ ዘናግፍ ቃል ኣለካ ዘንብር ቃል ኣለካ ቃል ኣለካ ቃል ኣለካ ቃል ኣለካ ዝፍውስ ቃል ኣለካ ቃል ኣለካ ዘናግፍ ቃል ኣለካ ቃል ኣለካ ዘሳግር ቃል ኣለካ ቃልካ ለኣኽ ኢየሱስ እቲ ዘስልጥ ቃልካ እቲ ዝፈጥር ቃልካ እቲ ዘንብር ቃልካ እቲ ሕያው ዝኾነ ቃልካ ለኣኸልና እግዚኣብሔር ብውሑድ ብብዙሕ ምድሓን ዘይሳነካ ገለ ከም ትጠረካ ደገፍ ዘይትካ ዓቕሚ ውሒኑካ ኣይትገቡን ጀሚርካ ባሓስኻ ያዕቆብ ናኽራናት ተኺዶ ብንእሽቶ ጎቦ ንምድያም ትደዕምቆ ብንእሽቶ እምኒ ንጎልያት ተውድቆ ብንእሽቶ በትሪ ንማያት ተመቕሎ ምኽንያቱ ኣብ ውሽጡ ካልእነት ኣሎ ምኽንያቱ ኣብ ውሽጡ ጽናትካ ሓይልሎ ምኽንያቱ ኣብ ውሽጡ ካልእነት ኣሎ ምኽንያቱ ኣብ ውሽጡ ጽናትካ ሓይልሎ ንዓኻ ዝስኣነካ እንታይ ኣሎ ዝስኣነካ እንታይ ኣሎ ዝስኣነካ እንታይ ኣሎ እግዚአብሔር እግዚአብሔር ንዓኻ ዘይክኣለካ እንታይ ኣሎ ዘይክኣለካ እንታይ ኣሎ ዘይክኣለካ እንታይ ኣሎ ኩሉ ቀሊል ኩሉ ቀሊል እዩ ኩሉ ቀሊል ኩሉ ቀሊል እዩ ኩሉ ቀሊል ንዓኻ ዘይክኣለካ እንታይ ኣሎ ንዓኻ ዘይክኣለካ እንታይ ኣሎ ንዓኻ ዝስኣነካ እንታይ ኣሎ ንዓኻ ዝስኣነካ እንታይ ኣሎ ጥራሕ ሓንቲ ቀልብ ተዛርብ ሓንቲ ቀልብ ተዛርብ ሓንቲ ግዜ ተዛርብ ኩነታት ክህወት ጥራሕ ሓንቲ ቀልብ ተዛርብ ሓንቲ ቀልብ ተዛርብ ሓንቲ ግዜ ተዛርብ ኩነታት ክህወት ጥራሕ ሓንቲ ቀልብ ተዛርብ ሓንቲ ቀልብ ተዛርብ ሓንቲ ግዜ ተዛርብ ኩነታት ክህወት ብውሕድ ብዙሕ ምድሓን ዘይሰኣነካ ገለ ከም ጨንቀካ ደገፍ ዘየድልየካ ዓቕሚ ውሒዱካ ኣይትነድፉን ጀሚርካ ባሓሰኻ ያዕቆብ ነኽራናት ተኺዶ ብንእሽቶ ጎቦ ንምድያም ትደዕምቆ ብንእሽቶ እምኒ ንጎልያት ተውድቆ ብንእሽቶ በትሪ ንማያት ዝመቕሎ ምኽንያቱ ኣብ ውሽጡ ካልእነት ኣሎ ምኽንያቱ ኣብ ውሽጡ ጽናትካ ሓይልሎ ምኽንያቱ ኣብ ውሽጡ ካልእነት ኣሎ ምኽንያቱ ኣብ ውሽጡ ጽናትካ ሓይልሎ
ዝስኣነካ እንታያሎ ንዓኻ ዝስኣነካ እንታያሎ ካብቲ ልዕል ዝበለ ልዕል ዝበልካ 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 ካብ ኩሎም በረኽቲ ትበርኽ ንስኻ ካብ ኩሎም ሓያላን ሓያሊኻ ካብ ኩሎም በረኽቲ ትበርኽ ንስኻ ካብ ኩሎም ሓያላን ሓያሊኻ ንስኹሎም ሓያላን ንስኹሎም ብርቱዓን ንስኹሎም ስልጡናን ንስኹሎም ነገሥታት ንስኹሎም ሓያላን ንስኹሎም ብርቱዓን ንስኹሎም ስልጡናን ንስኹሎም ነገሥታት ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ መዓራሬካ ምስ መንሞ ምስ መንሞ ኣነ ምስ መልከ ወላድለካ ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ መዓራሬካ ምስ መንሞ ምስ መንሞ ኣነ ምስ መልከ ወላድለካ ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ መዓራሬካ ምስ መንሞ ምስ መንሞ ኣነ ምስ መልከ ወላድለካ ካብ ኩሎም በረኽቲ ትብርኽ ንስኻ ካብ ኩሎም ሓያላን ሓያሊኻ ካብ ኩሎም በረኽቲ ትብርኽ ንስኻ ካብ ኩሎም ሓያላን ሓያሊኻ ንስኹሎም ሓያላን ንስኹሎም ብርቱዓን ንስኹሎም ስልጡናን ንስኹሎም ነገሥታት ምስ መንሞ ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ መዓራሬካ ምስ መንሞ ምስ መንሞ ኣነ ምስ መልከ ወላድለካ ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ መዓራሬካ ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ ወላድለካ ሃሌሉያ ሓያል ኣምላኽ ሃሌሉያ ልዕሊ ኩሉ ዝኾንካ ኢየሱስ መንፈስ ቅዱስ ሕለፍ ናይ እግዚኣብሔር መንፈስ ናብ ሓደ ተምፅእ ናይ እግዚኣብሔር መንፈስ ሕለፍ ናይ እግዚኣብሔር መንፈስ ምኽርኻን ሓሳብካን እተፈጽም ናይ እግዚኣብሔር መንፈስ ካብቲ ልዕል ዝበለ ልዕል ዝበልካ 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 ካብ ኩሎም በረኽቲ ትብርኽ ንስኻ ካብ ኩሎም ሓያላን ሓያሊኻ ካብ ኩሎም በረኽቲ ትብርኽ ንስኻ ካብ ኩሎም ሓያላን ሓያሊኻ ንስኹሎም ሓያላን ንስኹሎም ብርቱዓን ንስኹሎም ንስኹሎም ስልጡናን ንስኹሎም ነገሥታት ንስኹሎም ንስኹሎም ሓያላን ንስኹሎም ብርቱዓን ንስኹሎም ስልጡናን ንስኹሎም ነገሥታት ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ መዓራሬካ ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ ወላድለካ ምስ መንሞ ምስ መንሞ ኧረ ምስ መልከ
ኩሎም ስልጡናት ርእሱ ኩሎም ነገሥታት ርእሱ ኩሎም ሓያላን ርእሱ ኩሎም ብርቱዓን ርእሱ ኩሎም ስልጡናት ርእሱ ኩሎም ነገሥታት من اللوديو زفانو سمايات زتفل من الله من اللوديو مدري مرقتي كوز قبل من اللوديو سمايات زتفل من اللوديو مدري مرقتي كوز قبل من اللوديو زفانو سمايات زتفل من اللوديو من اللوديو مدري مرقتي كوز قبل من اللوديو زفانو سمايات زتفل من اللوديو من اللوديو مدري مرقتي كوز قبل رس كله كلهم حيانا رس كلهم برتوعان رس كله رس كلهم سلطنا رس كلهم نقصان رس كله رس كلهم حيانا رس كلهم برتوعان رس كله رس كلهم سلطنا رس كلهم نقصان مسمن مو أنا مسمن كم عراريك مسمن مو أنا مسمن كولادي ريك مسمن مو أنا مسمن كم عراريك مسمن مو أنا مسمن كولادي ريك مسمن مو أنا مسمن كولادي ريك مسمن مو أنا مسمن كولادي ريك كاب كلهم برختي تبرخ نسخة كاب كلهم حيالي كاب كلهم برختي تبرخ نسخة كاب كلهم حيالي كلهم حيالي رس كلهم برتوعان رس كلهم سلطنا رس كلهم نقصان رس كله رس كلهم حيانا رس كلهم برتوعان رس كله رس كلهم سلطنا رس كلهم نقصان من اللوديو أواخنا نفاس كنوز شبابي من اللوديو هاتالو قطوس قبل من اللوديو أواخنا نفاس كنوز شبابي من اللوديو من اللوديو هاتالو قطوس قبل من اللوديو
ርሱ ኩሎም ስልጡና ርሱ ኩሎም ነገሥታት ርሱ ኩሎ ርሱ ኩሎም ሓያላ ርሱ ኩሎም ብርቱዓን ርሱ ኩሎ ርሱ ኩሎም ስልጡና ርሱ ኩሎም ነገሥታት ምስመንሞ ምስመንሞ ኧረ ምስመን ከመዓረሬካ ምስመንሞ ምስመንሞ ኣነ ምስመን ከወዳድረካ ምስመንሞ ምስመንሞ ኧረ ምስመን ከመዓረሬካ ምስመንሞ ምስመንሞ ኣነ ምስመን ከወዳድረካ ካብ ኩሎም በረኽቲ ትብርኽ ንስኻ ካብ ኩሎም ሓያላ ሓያሊኻ ካብ ኩሎም በረኽቲ ትብርኽ ንስኻ ካብ ኩሎም ሓያላ ሓያሊኻ ንስ ኩሎም ሓያላ ንሱ ኩሎም ብርቱዓን ንሱ ኩሎም ስልጡና ንሱ ኩሎም ነገሥታት ርእሲ ኩሎም ንሱ ኩሎም ሓያላ ንሱ ኩሎም ብርቱዓን ርእሲ ኩሎም ንሱ ኩሎም ስልጡና ንሱ ኩሎም ነገሥታት መን ኣሎ መን ኣሎ ድዮ ዙፋኑ ዝጀበረ መን ኣሎ ድዩ መን ኣሎ ድዮ ምድሪ ምድሪ መርገፂ እግሩ ዝገበረ መን ኣሎ ድዩ መን ኣሎ ድዮ ዙፋኑ ሰማያት ዝጀበረ መን ኣሎ ድዩ መን ኣሎ ድዮ ምድሪ መርገፂ እግሩ ዝገበረ መን ኣሎ ድዩ መን ኣሎ ድዮ ዙፋኑ ሰማያት ዝገበረ መን ኣሎ ድዩ መን ኣሎ ድዮ ምድሪ መርገፂ እግሩ ዝገበረ መን ኣሎ ድዩ መን ኣሎ ድዩ ዙፋኑ ሰማያት ዝገበረ መን ኣሎ ድዮ ምድሪ መርገፂ እግሩ ዝገበረ ርእሲ ኩሎም ርሱ ኩሎም ሓያላ ርሱ ኩሎም ብርቱዓን ርሱ ኩሎም ስልጡና ርሱ ኩሎም ነገሥታት ርእሲ ኩሎም ርሱ ኩሎም ሓያላ ርሱ ኩሎም ብርቱዓን ርእሲ ኩሎም ርሱ ኩሎም ስልጡና ርሱ ኩሎም ነገሥታት ሓያል ኣምላኽ መን ኣሎ
ርእسي كلهم برتعان ርእسي كلهم سلطنان ርእسي كلهم نجسات ርእسي كلهم حيانات ርእسي كلهم برتعان ርእسي كلهم سلطنان ርእسي كلهم نجسات ዝወዳደረካ ዘየለ ልዕሊ ኩሉ ዝኾንካ ዓብ ኣምላኽ ንዓኻ ዝመስለካ ዘየለ هاليلويا عخان بينا خان سجد لك أملاخنا كبار منفس قدوس سلا منفس كاتمسكن سلا هلاونت كاتمسكن هاليلويا أبقى لأملاخ كم ببيمو أبا إيفيسون حمشته شو مون تسقع عسرت تايب لنا فربرهان بسناين زبلن بتصدقن بحقني فربرهان بسناي زبلن بتصدقن بحقني قدم صلمات نيركم إخوممو بغويتا غنا حجي برهان يخم نغويتا زحقسو إنا مرمركم كم دق برهان كوينكم تملالسو يبل እግዚአብሔር እዚያ ኣብ ልበያ መጽያ ዛቃል فربرهان بسناي زبلن بتصدقن بحقني قدم صلمات نيركم يخممو بغويتا غنا حجي برهان يخم نغويتا زحقسو إنا مرمركم كم دق برهان كوينكم تمللسو احنا دق برهانينا المات قديو يبل سقا حساب قديو يبلنا نحنا خم قالينا نقالينا خان نسمع كم قالينا خان نفلس ناي مانم وغن ايكونان ناي قالو وغنينا هاليلويا ناي كريستوس سينا نحنا بدمو زعدغنا دق برهانينا اتي ناتو زخنه نقالي يدسمع هاليلويا قالكا اللونا نحنا إلنا خنملخينا قالوا زحزة أيودقني قال زلوا أيودقني كيدان زلوا أيحفرني هاليلويا نمخرو زت المتا ولا حد إلا هاليلويا قال كلنا نحنا إلنا خنعبينا سي هاليلويا اسكخب زلنا ينتس أتم تخلو يسوسي كحواتي
من لنا دي بجكو نعينا نعبيوكا منهم زحزنا يلا نعود رحينا غنعب متينا هاليلويا قال حزبينا سي قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا تنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا تنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا تنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا تنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا تنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا تنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا تسمعيكا زي تفلل قلنا نصيخا زي ترسل ستزارب كايو تتكنالو كم سفتم تقبرو عرفات السمكا قد تلو كم سسرب تقبرو تسفى زي تقلل قلنا نصيخا زي ترسل ستزارب كايو تتكالو كم سفتم تقبرو حلفات السمكا قد تلو كم سسرب تقبرو قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا من بدنا سبقو تليتنا سبقو من برنا سبقو من بدنا سبقو تليتنا سبقو من برنا سبقو قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا من بدنا سبقو تليتنا سبقو من برنا سبقو من قدنا سبقو تليتنا سبقو من برنا سبقو قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا قال كلنا نحنا قال كلنا نحنا قال كلنا نحنا حينا يتنكنا من قدنا سبقو تليتنا سبقو من برنا سبقو من قدنا سبقو تليتنا سبقو من برنا سبقو هاليلويا صوت قال حزين لم سايزي قبروا أخيبا قال حزين زقبروا أخيبا ፍጹም ትርጉም ፍጹም ፍሬ አልባ ስማዒ ዘግሉ ምህለላ መዓልቲ ትቐትሪ ዘምስሎ ጸልማት ለይቲ ኣብሪካልና ኣብሪካልና ንሰትየሉ ዒላ ቁሪስካዮ መኣድኻ ክንካፈል ጽድቅኻ ተቲርካዮ ትደራሊ ትኸዋሊና ኣብሪካያ
ናይቲ መሲሕ ዝፈትሕ ማእሰርቲ መርገምና ዝሰብር ሓራ ዘውፅአና ብትፅቢት ክንፅበ ደበኽዳ ኢልካልና ደበኺልካልና መፂኻልና ፍጹም ብዘይቆጠራ ሰላም ክንበዝሓልና ተረኺብካ ቃልካ ኣቐዲምካ ናይ ትፅቢትና ናይ ሕልምና ዋና ርዒዕትና ፈውሰን ረኺበ ካብ ህላውነትካ ካብ መርዓት ቃላትካ ኣቢሎ ሕማምና ኣቢሎ ምኽንያትና ኣቢሎ ጭንቅና ኣቢሎ
Akulu
نفرحك قدميها ننقطقط هاليلويا كبر نبلك هالنا كبر بينها غزا بينها تملخ عبا أملاخها عين تركان زبلكايو تكبر زتزاربكايا تفتصميها ما نمزعكتك هايلن عبا أملاخها ويتا قالكا يمثل كيس لتدمان أبخا يملسني هاليلويا كبر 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 بيتك بخبرها يملأ بخبرها يملأ بيتك بخبرها يملأ بيتك يفرح بيتك يفرح كبرها يملأ مانم غاني نفس الدو كيبل كبرها يملأ مانم حساب سبدو كيبل كبرها يملأ قالك راح يتصنع اتناتك حساب راح يتصنع نقوي جولنا مانم حساب ايتصنعنيو مانم حساب ايقومنيو ناتك حساب مخرنجن عبز بيت زي كخونيو كفتساميو كتصنعيو هاليلويا كبر بنقرات عين اللواوطن بدمصታት عين اللواوطن هاليلويا نعخا طرحينا نسمع نأمنك هاينا كافت دغدغ تصلمات كتوصانا زي ጨነቀካ አምላክ نأمنك هاينا هاليلويا كبر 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 تمسكن أبا أعبي وحواتي كبر أبو سي تباركوا هللويا نصلي هللويا እግዚአብሔር አቦ ነመስግነካ አሎና እግዚአብሔር አቦ ስለ አምልኾና ተመስገን ከም ጥዑም ዕጣን ኣብ ቅድሜኻ ስለ ዝዓረገልና ነመስግነካ አሎና እግዚአብሔር አቦ ንስኻ በይንኻ ዓባ ኣምላኽ ኢኻ እሞ ክበር ተመስገን እግዚአብሔር አቦ ፍርድኻ ኣይብፅሓን እዩ ኣሰርካ እውን ኣይመርመርኒ እሞ ጎይታ ኩሉ ናትካ እዩ ጎይታ ክብሪ ኩሉ ካባኻን በኣኻን ስለ ዝኾነልና ነመስግነካ አሎና እግዚአብሔር
كاوز تلعل دمان هزب أملاخ كتجلجلو أملاخ كنافركم من لسانكم من يفتح أوكي حري لهم معلتي أجايش اليوم أنا مجمر تاخن قبل قد من أبكالم خدنا أجايش اللهم ديهم ما أخلنا بس اللهم ديهم أجايش قدم الراي ويلكم بس خلونا نادم أوكي قاعد حنمس أخا قالوت حراي بس اخت مس الله سلام قايش هالواني تسيخن شمكنن كابي كم زمس أخنن لا لا أنا أخن مرهاويت برها كابس مرة قاعد حنمس أخ مرهاويت دماغ زبالة طاقعتك نيتاد حنم كابس مرة قاعد حنمس أخي أبراهام كاب أمريكا هون قاعد حنمس أخ أبراهام سكبلو بحبار حفص زبالهم قاعد حنمس أخهم زي سمعنا إبن إذا دماغ زبالة طاقعتك بورلي قويت يسوس عزيز يبارككم نكو عما أخلنا ترخيبكم نتي عبي أملاخ كتملخو أملاخ دقن جزين فترلكم رأينا خمسة تريقوا زلهم أبزيو شم نايز محبر دما إيفينزر كل تناوي فوسي نيروبي كينيا تباهلنا نسوع مالتيو أب كل زلوا مدبات بروشر هبنا أخو مالو أمسلنا أو تلفوناتكم تصحفوا لنا مو بكونتاكت خنجبركم هنا أفتقرب أخم زلوا ناي أبايت أجل قلوت كأكد سنبريهم مالتيو أوكي حراي سوني كل جزء مدب من ساعات هالونا كابس عشود شاز جمر أبو متيهم مس كل من ساعات كتحبرو عدمينايو سولوس نا أبايتي أجل قلوت هالنا أب كوابيهم زركبنا أجل قلوت أبايتي كتجلجلو فقدنايو حمص ناي تمرتي اللاتنا لك عبزي ناي أملخو ناي تصولتن ناي تمرتن مدب لنا حسب كرستوسي هالهم بزبل استحيزنا نزار لنا أون أبز مسانس عشود شخط ركبو سناي نجاري مالتيو عربي أبز زكايد ناي تصومن تصولتن كاب ساعات شعتن فرقان كسب ساعات كلتن فرقان زخيد علنا مالتيو أبون مسانا حبرو سنبت كاب next week جميرة أبتاناي نجهو كلاس كريستوس زما كله حبرة بزبل بباستر سياس كوهابنا مالتيو next week جمرة أفتي زولة مرتي تراسكم من بيروكم من حسكم كسمتو فقدنايو سنبت ملو معلتها خمسة تري ودلهم عملوا خلنا مالتيو أمين دو اللهم دو كالي أبز حلفة سنبت أبزي تزاراري بنانيرنا نسون بجبوء تتحيزو كوميتات قيمم اتنجر خير كم زلوا كذكركم يفتو سلو كل نجر كتسليو فقدنا مالتيو كالي عبيز بلا بسترات علني بسترات زفوتوس كإيدوير إن بزويت أب عسران علت عسران حدن عسران كلتن زلوا معلتات أجلجالين باسترن زمارن يوناتان أما أخلنا خركب مخانو بروميس آتيرنا له مسؤون بعلت بيتون أجلجاليتن زماريتن حفتنا صوصنا كتمت تسفانا يمالتي تسفا لنا تقولي لا مسؤوجين كتجبر مالتي آمين حراي نلوم معلتي بقى الأملاخ زجلجلنا أجلجالن نبن إبن إزريو دماغ زبالة أقعد كتقبلوا لي نابزي يقريتها خير السع أجلجالي زمارن باستر نيوناتان كمتين كله شعو ابن إزر نمبل عسران 4 عامت استمسرت له نذكره لي آمين ده اسكنكو عبزب كعك محبرنا بولو لي ኢየሱስ ጎይታ እዩ ክብርን መንፈስ ቅዱስ ይሁን እንኳን በሰላምና ቤት እግዚአብሔር መጻኹም ክንጽልይና ንሽተይ እግዚአብሔር ቃሉ ከብርሃልና ሪፑሻላባ ብራዲያ እስከ ኢየሱስ ክርስቶስ ሕያው እዩ ኣብ ማእከልና እስከ ኢዱ ክትገለጽ ክንጽልይና ክብርና ኣምላኽ ይኹን
እቲ ዝመጽእ ቃል እቲ ዝዛረብ ዘሎ ከምቲ ዝግባእ ክዛረብ ክኽእል እቲ ዝሰምዕ ድማ ከም ዝግባእ ምስማዕ ክኽእል መታን መንፈስ ቅዱስ ንኹላትና ክረዳእና ክንጸልይና ኢየሱስ ጎይታ እዩ ቃል እግዚኣብሔር ከምቲ ዝግባእ ገይሩ መታን ክርዳእና ከምቲ ዝግባእ ጌርና መታን ክንርዳእ ክንክእል እግዚኣብሔር ጸጋኡ ክበና ኢየሱስ ጎይታ እዩ ሎም መዓንቲ መንፈስ ቅዱስ ከብርሃልና ክንጸልይና ንኽንድሕን ከባን መንፈስ ቅዱስ ልብና ረቲዕዎ ስለ ዝመፀና ኢና እምበር ካብቶም ካልኦት ንልብም ወይ ንፈልጥ ስለ ዝኾንና ኣይኮና ናብ ጎይታ መፂና ዘለና መንፈስ ቅዱስ ልብና ስለ ዝረትዖ ጥራይ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ከምቲ ንኽንድሕን ልብና ዝረትዖ ሕጂ እውን እግዚኣብሔር ብቃሉ ገይሩ ንምልዋጥ ዝኸውን ነገር ክረትዓና ንጸሊ ኢየሱስ ጎይታ እዩ Rebo shalaba pradiana masekel verdia in lavo jonomonto makre edelvine enese proshi libikra diana masalavanta yedlenlo እግዚአብሔር ቃልካ በሎ مفتاح ቃልካ የድልየንሎ ርትዒ ቃልካ የድልየንሎ እዚ ሰምዖ ዘለኹ ቃል ምስ ውሽጣዊ መንፈሰይ ክዋሃድ ይደሊ ኣለኹ ብመንፈስ ሓይልካ ክትረዳእኒ ይደለካ ኣለኹ ብጸጋኻ ክትድግፈኒ ይደለካ ኣለኹ ብነገር ኩሉ መንፈስ ቅዱስ ንስኻ ክትድግፈና ንስኻ ክትረዳእና ንስኻ ክትሕግዘና እግዚአብሔር ናባኻ ንእዊ ኣሎና ኣብ ሓይልና ኣይንውከልን ኣብ ፍልጠትና ኣይንውከልን ናትና ንብሎ ነገር እግዚአብሔር ኣይንውከልን ናትና ነገር ናብ ማንም ስለ ዘይብፅሓና እግዚአብሔር ናትካ ፍልጠት ሓድሽ ዝኾነ ማንና ንደሊ ኣለና ካባኻ በሎ ኢየሱስ ጎይታ እዩ ካባኻ ንደሊ ኣለና በሎ ሪቦ ሳላቫንቴ ሼፐረዲያ እግዚአብሔር አምላኸ የመስግነካ ኣለኹ በዚ ሰዓት እዚ እግዚአብሔር አቦ ስለ ዝገበርካዮ ሰናይ ነገር ስለ ከመርሑ ጸንሑ ቅዱሳን እግዚአብሔር ስለ በመዝሙር ከገልግሉና ጸንሑ ቅዱሳን እግዚአብሔር ኣብኦም ኢድካ ትግለጽ ጸንሐሞ የመስግነካ ኣለኹ እግዚአብሔር አምላኽ ነዚ ሕጂ ዝመጽሎ ቃልካውን ከም ትንዓዎም ዝረዳእካዮም ስለ ትረዳእኒ የመስግነካ ኣለኹ እግዚአብሔር አምላኽ ኣብ ማእከልና ህያው ስለ ዝኾንካ እግዚአብሔር ከምቲ ቅድሚ ሕጂ ነቦታትና ዘሳገርካዮም ከምኡውን እግዚአብሔር ሕጂ ተሳግረና ስለ ዘለኻ ንዝመጽእ ዘሎ ትውልድ እውን ተሳግሮ ስለ ዝኾንካ እግዚአብሔር እዚ ፈሊጥና ነመስግነካ ኣሎና እዚ ፈሊጣን ዓኻ ክብርን ህበካ ኣሎና በኢየሱስ ክርስቶስም ክብር ስኻ ዘበለ ስኻ ውሰዶ ብናዝሬትን በኢየሱስ ስም አሜን ክብርን መንፈስ ቅዱስ ይኹን እቲ ኣብ ልበይ ዘሎ ቃል እታ ዓይ ኢድ እግዚአብሔር ምፍላጥ ዝብል ኣርእስቲ ይበ ኣለኹ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን እታ ዓይ ኢድ እግዚአብሔር ምፍላጥ ኩላትና ኣብ ካብ ዝመጽናዮ ማለት እዩ ከም መጽና ኣብቲ ቤት እግዚአብሔር ዝተቐመጥናዮ እዛ እቲ ዓይ ኢድ እግዚአብሔር እንዳራእናዮ መጺና ኢና ክትሓሙ ከለኹም ክትፍውሰኩም ከላ ገሊኹም ርኢኹም ኢኹም ክደኽሙ ከለኹም መንፈሳዊ ህይወትኩም ብርታዕ ክትበኩም ከላ እዛ ኢድ እዚኣ ርኢኹምማ ኢኹም ተስፋ ብትቆርጽሉ ግዜ ኣጆኹም ክትብለኩም ከላ እዛ ኢድ ገሊኹም ርኢኹምማ ኢኹም ገሊኻትኩም ድማ ካብ ከመይ ዝኣመሰለና ከመይ ዝኣመሰለ ሰላም ክተሳግረኩም ከላ እዛ ኢድ እግዚአብሔር ኣብ ዝሓለፈ ህይወትና ሪናያ ኢና ኩላትና ኢየሱስ ጎይታ እዩ እዛ ኢድ እዚኣ ድማ ኢየሱስ ጎይታ ከም ብሓድሽ ኣብ ህይወትና ምእንቲ ክትግለጽ ብዛዕባ እዛ ኢድ እዚኣ ገለ ነገር ክብለኩም ኢየሱስ ጎይታ እዩ እታ ዓይ ኢድ እግዚአብሔር ምፍላጥ ዝብል ሂበ ኣለኹ ቀዳማይ ነጥበይ እታ ተውፅእ ኢድ እግዚአብሔር እተውፅእ ኢድ እግዚአብሔር ብዝብል ክርኢና ዘፍጥረት ምዕራፍ 19 ካብ 12 ክሳብ 16 ፓስተር ተንበለይ ዘፍጥረት ምዕራፍ 19 ዘፍጥረት ምዕራፍ 19 ካብ 12 ክሳብ 16 ብሽም ኢየሱስ ከምበ እቶም ሰብ ድማ ንሎጥ ኣብዚ ገና ካብ ናትካዶ ኣሎካ ሰብኣይ ጓልን ኣወዳትካን ኣዋልድካን ኣብዛ ከተማ ዘሎ ናትካ ዘበለ ኩሉን ካብዛ ቦታ እዚኣ ኣውፃዮም ነዛ ቦታ እዚኣ ከዓ ጭራሕ ምራሕ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓብይ ስለ ዝኾነ እግዚአብሔር ከዓ ከነጥፍኣ ልኢኹና እሞ ንሕና ንኸነጥፋ ኢና በልዎ ሎጥ ድማ ወፂኡ ነቶም ነዋልዱ ዘእተው ሰብኡት ኣዋልዱ እግዚአብሔር ነዛ ከተማ ከጥፋዩ እሞ ተንስኡ ካብዛ ቦታ እዚኣ ውፁ ኢሉ ተዛረቦም እቶም ሰብኡት ኣዋልዱ ግና ይዋዘ ከም ዘሎ መሲሉ ተራእዮም ቀይሐ ጸሊም ክቐድድ ከሎ ድማ እቶም መላእኽቲን ሎጥ ብዓመፅ እዛ ከተማ ከይትጠፍእሲ ሰበይትኻን እዘናብ ዘለዋ ክልተ ኣዋልድካን ተማሊእካ ተለዓል ኢሎም ሃወኽዎ ንስም ግና ዶንጌ እግዚአብሔር ክንሕፎ ስለ ዝደልየ እቶም ሰባት ኢዱን ኢድ ሰበይቱን ኢድ ክልቴን ኣዋልዱን ሒዞም ኣውፅዎ ኣብ ወፃእ እታ ከተማ ድማ ሓደግዎ አሜን ኢየሱስ ጎይታ እዩ ጥቕሲ 16 ኣብ ከለኹ ደግመ ንሱ ግን ደንጎየ እግዚአብሔር ክንሕፎ ስለ ዝደለየ
እቶም ሰባት ኢዱን ኢድ ሰበይቱን ኢድ ክልቲአን ኣዋልዱ ሒዞም ኣውፅዎ ኣብ ወፃኢ እታ ከተማ ድማ ሓደግዎ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብዚ እንድሕር ሎጥ እንድሕር ዳሪናዮሲ እግዚአብሔር በአብርሃም ሓሊፉ ናብዚ ሰዶምን ጎሞራን ምስ ከደሲ ሓደ ነገር ኢልዎ ካብዛ ቦታ እዚኣ ውፃ ኢልዎ ሎጥ ግን እንታይ ብላሎ ኣብዚ ዶንጎ ካብቲ እግዚአብሔር ተዛረቦ ዘረባሲ ሎጥ እንታይ ገይሩ ደንጉዩ ሓደ ሰብ ክትወፅእ ከለኹም ክድንጉየኩም ከሎ ትፈልጡ ኢኹም እንታይ ዓይነት ቅልጣፈ ክህልዎ ከም ዘለዎ ደንጊኻን ገናልኩም ብዙሕ ነገር ንዛረብ ኢና ዝኾነ ነገር ማለት እዩ ስለዚ ሎጥ ድማ ንእግዚአብሔር ደንጉይዎ እግዚአብሔር ተዛሪቦ ውፃእ ካብዛ ከተማ እዚኣ ምክንያቱ ክትጠፍያ እዛ ከተማ እዚኣ ሓዊ ከም ዝወርዳ መዓት ከም ዝወርዳ ሽግር ከም ዝወርዳ እግዚአብሔር ተዛሪቦ ኣሎ ሎጥ ግን ነቲ እግዚአብሔር ተዛሪቦ ቃል ንምእዛዝ ኣዝዩ ደንጉዩ ሓደ ነገር ገይሩ ሽዑ እግዚአብሔር ክንሕፎ ስለዝደለየ ይብላሉ ሕጂ ክንሕፎ ደልዩ እግዚአብሔር እስከ ክንሕፎ ደልዩ ይበሉ በቃ እግዚአብሔር ክንሕፎ ደልዩ ሕጂ እግዚአብሔር ክንሕፎ ምስ ደለየ ኢዱን ኢድ ሰበይቱን ደቁን ሒዙ ጎሲሱ ኣውጾ ይብል ኢየሱስ ጎይታ እዩ ሎም ማዓንቲ ከመ ክኸውን ያብዚ ቦታ እዚ እግዚአብሔር ጎሲሱ ዘውጾም ሰባት ኣለው እግዚአብሔር ጎሲሱ ዘውጾም ሰባት ኣለው ኣነስ ከበሉ ኢየሱስ ጎይታ እዩ ኣነ ይበሉ ንዓይ ዘውጻን በሉ ያ ከምቲ ዝበልና ያቀዲምና ኢድ እግዚአብሔር ኣብ ሕሉፍ ህይወትና ሪናየና ኢልና ስለዚ እዛ ኢድ እዚኣ ናብ ሎጥ ዝመፀት ኢድ እንታይ እንድሕር ዳኢልኩምኒ ሎጥ ነቲ እግዚአብሔር ዝበሎ ቃል ንምእዛዝ ስለዝደንጎየ ደንጊኻ ኢኻ ማኣው ጥፋ ይበሎን እግዚአብሔር ፍቅሪ ስለዘለዎ እግዚአብሔር ኣብ ደቁ ኣዝዩ ተገዳስነት ስለዘለዎ እግዚአብሔር ነቲ ዋጋ ዝኸፈለሉ ህዝቢ ዕሽሽ ስለዘይብል እግዚአብሔር ሓደ ነገር ገይሩ ንስኻ ንቃልያ ኣይተኣዘዝካዮን ኣዚኻ ድማ ደንጊኻ ኣለኻ ግን ሓደ ነገር ክገብር ኢሉ ክንሕፎ ስለዝደለ ክጠፍእ ስለዘይደለዮ ማለት እዩ ኣብ ልቢ እግዚአብሔር ክጠፍእ ኣይደለዮን ኣብ ልቢ እግዚአብሔር ምስቶም ቅድስና ዘይብሎም ምስቶም ፍቃድ ኣምላኽ ዘይፈልጡ ሓሳብ ኣምላኽ ዘይብሎም ሰባት ሓዊሱ ከጥፎ ስለዘይደለየ እግዚአብሔር ሓደ ነገር ገይሩ ክንሕፎ ስለዝደለየስ ብኢዱ ጎሲሱ ኣውጾ ይብል لما أنت بزحات سبات كوت يوم يسوع قويتاي بزحات سبات تقوسي سام كوت يوم بزحات سبات تقوسي سام كوت يوم سيطان انداراي ديابلوس انداراي كفاءات سبات انداراي إكزابير نابح سبات تقوسي سو خوت أكمي قوسي سو خوت أكمي يسوع قويتاي سلزي إكزابير كم غيرو قوسي سو إيد نايلو ترايكونن نايدوكو نايسبيتو قوسي سو أوت يوم يسوع قويتاي سلزي إيدو إيد إكزابير تاي تقبر إيديا انتاي تقبريا انتاي تقبريا انتاي تقبر إيد الله اتوصنا إكزابير إيد الله كل جزء يسوع قويتاي ولا نسخم دخومو توصكم إيد إكزابير الله نسخ قلتف أي كالن قلتيفو خوات نت إكزابير تزاربو قال تعزيز خوات أي كالن مغنياتو حدا نجر ترديو إكزابير تزاربو نجر حق خمس خونة ترديو حق خمس خونة بمتى تفوت مسيلكم نسبوا دقوا خيدو حدا نجر يلوم إكزابير نزخت ما هتفان ديو انتاي قبر يلوم وصو يلوم نساتهم كن يوازز اللوم مسيلوه وازن يعني يرمسلني مغنياتو يوازز اللوم مسيلوهم سي انتاي قبرون بزا قطامي أقل وكمزي وازن يعني تزي كون كتصبو نجري قالاتكا كبده زي بولي زغون مالتي سلازي نجيروامي مغنياتو نتقال بلوبوس تجيرو ولا مالتي آمينو الله مالتي جن انت خجبر جن كم تيجي عبير زدولي عينت فتنة خيدا كالا كم تيجي عبير زدولي فتنة خيد سلازي كالا إكزابير بيدو حيزو غوسيسو أو صويبل انت يلو مسلكم غوسيسو تسوت رايكونن نابيك خيد كم زلوا دماس انت جيرو مسلكم ملكة يبوا ناب كرن أبيك خيد كدحان يلو كرن كله جزء انت عند هردالكم ني كرن إكزابير زقلت ألو بوتاي موسى نابي كيدلو انت عسات تزارات قبل كله ناب كرن كيدلو سلازي كرن كله جزء إكزابير زقلت ألو بوتا قدسنا بوتا كبري يسوع قويتاي ماتيوس معرف 10 شوعات عند هرداكيركم إكزابير انتم ثلاثة أبوستلات حزوم خيد كله نبيت يوحنا يعقوب حدا نجري لهم حزوم ناب كرن داي بيزبل أب كرن مس داي بد ما كدا وانتم كسب زلوت انت خوين مسلكم نا إكزابير كبرت كرن وبتوتيو سلازي نابي كيدلو تلكم ناب كرن أبيلك خيد كدحان يلو حجور ريوا قلتيفو نتقال أملاك إزوز أي كارن يلنا حج خبان إكزابير كلا أي جزء تزاريو ناب كرن أبيلك كيد زبلت زاز دما خلا جزء وتيو مجمر تحب زخات ما وصايلوا كلا أي دمان تاي يبلو مسلكم ناب كرن أبيلك دما كيد كلا أي تزاز متيو حج دما حدا نجار يبلالو حج دمان تاي يبلالو ناب أو خيدا خدحن أي كلني عقمية بالليل حيلية بالليل ناب تتبلن زلها نمخالسي قلبتي بالليل يبلالو إكزابير كل جزء خزارب كلهم دحريهم أي كلني أي جبرني كم زبل هي وتزلوا كلهم عقل قلتي نمنتاي مسلكم إكزابير كلهم كله بتناتهم فلتات بتناتهم قبعات بتناتهم بناتهم نجر سلزلك عوا أي كلني أي جبرني كم يلي قبل الجمهور نابرسهم كتموا الجمهور إكزابير كله جزء عب زمانات مولو زجبرو مالتيو نناتكا فلتات نناتكا نجر أي تكمن إكزابير
كل جزء እግዚአብሔር كتقام دحر دا خوينو هيبو بتزهبك ايو انتي زبلكا مسلكا سراح زبلكا عياد زبلكا جبر زبلكا يسوع كريستوس غويتايو እግዚአብሔር ታይ ዝገብር መጀመርታ ህበካይ ከይ ሃበካይ ዛርበኒ ብዛዕባ ተምኽሊት ክጸባጸብ ከሎ ኮኒ ተዛሃቦም ይተጸባጸቡ እግዚአብሔር ዘይሃቦም አይተጸባጸበን በዘይ ሃበካ ነገር አገልግለና አይብለካን እግዚአብሔር ናይጅ መዝሙር ያሃበን በመዝሙር ዘይገልግልካኒ አይብለንኒ ናይ በተዛሃበኒ ይዛረበኒ ኢየሱስ ጎይታይ ስለዚህ እግዚአብሔር ይህበካይ ማለት እዩ ሕጂ ሓደ ነገር ይልዎ ግን ናብ ከረን አቢልካ ኪድ ይልዎ ንስኸ እንታይ ኢሎም ሲልኩም አይክልኒ ኣብዚ አላ ዙአር ትበሃል ከተማ ንሽተይ ከተማያ ናብ አሃዲ መክድሕንሲ ፈቀደለ ኢልዎ ናትብለን ዘለሃ ግን አይክልኒ ኢልዎ ዙአር ቦታ ካን ድሕር ኬድካ ድማ ፈርሐይ ዝብለካ እግዚአብሔር ሃራ ኪድ ይልዎ ምሸሸገሮ ዙአር ድማ ቦታ ፍርሓት ያ ሎጥ ድማ ኣብ ኣምሳዓተ ወስ ፈርሐይ ዝብለካ أمناي فرحات بوتا إخا نسخاب زمرت كاي بوتا نحر تقميتك أب سقات أب فرحات أب شجر كل جيزة هم يخاتخون نابتيك زي عبير زبالكم بوتا كسب زي وتعهم جيزة أب منفساوي هي وت عرفت زبالة ترهبونيهم عرفت زلوا أب حسب عملاقن أب فقد عملاقني آمين دو أبيو أب حسب عملاقن أب فقد عملاقن أب تيك زي عبير تزاربك قال تعزيز كان أو أخذ كيد كلها عرفت الله آمين دو أنت يا الله أبو ولا توعيتنا كنت قدامي كابتي نايت توعيتنا نتبتات قدامايكو نمتى تصوعينا እግዚአብሔር كعرفنا يصوعينا اتم تصور زخبركم ناباينعو انا تغبركم كعرفكم يلو ስለዚህ ተጻውዒትና ካብቲ እግዚአብሔር ጻውዓና ናይ ዘላለም ህይወት ራይ ዘይኮነሲ እንኮል ላይ ክንዕርፍ ይጻውዒና ኣብዚ መረጽ ካይ እንድሕ ተቀሚጥካ ግን ዕረፍቲ ይብልካን አምናትካ ሓሳብ ተቀሚጥካ ግን አሳልጦ ይብልካን አምናትና ነገር ኮፍቴልና ግን ወላ ሓንቲ ንገብሮ ነገር ይብልና እንታይ ዳ ናትና ደርቢና አዳም ሪኹም ወይኹም ጥራይ ምስኮነሲ حجي دامو بعلي زخونه ነገር ክምህዛለኒ ልስ ቆጽለ መጽልም ጽዩ ሕፍረቱ ሸፈኖ ይብልና እግዚአብሔር ቃል አይኮነን እዚ ቆጽለ መጽል ግን ግዝዩ ፀሐይ ክሳብ ትወጽዩ ፀሐይ ተወጽያ ቆጽለ መጽል ትሪው ይሕምሾ ስወዳ ፀሐይ ተንሕር ሃሪሙ ኣብ ኸሉ ዝነቀጽ እንድሕር ነቂጹኻ ባዕሊ ከወድቕ ዝጅምር ስለዚህ ሓንቲ ገረም እንድሕር ነቂጻ ሱር ተዘይብላ ኣብ ኸላ ተቆጽላ እንዳረገፈ መጀመርታ ዝወድቕ ቆጽላይ ስለዚህ አዳም ብናቱ ጥበብ ዝገበሮ መሸፈኒ ዝተጠቀመሉ ነገር ታይ እንተልኩም ቆጽለ መጽል እዩ እግዚአብሔር ግን በዚ ቆጽለ መጽል ክትከይ ስለ ዘይትኽእል ኢሉ በጊ ሓሪዱ ጎበሎ ደቦሎ ጌሩ እንታይ ገብሮ ይዝብለና ሸፈኖ ይብለና ኢየሱስ ጎይታይ እዚ ሽፋን ድማ ንክርስቶስ ኢየሱስ ዘመልክት ምክንያቱ ብደሙ ሸፊንና ኢየሱስ ጎይታይ ብደሙ ሕፍረትና እንታይ ጌርዎ መስቀል ወሲዱ ኢየሱስ ጎይታይ መጋረጃ ቀዲዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ናትና ነገር ከምቲ አዳም ንግዚያው ተሸፈኖ ሽፈና ኮሚዩ አይና ይድራዝ ተቀመና ተልና ግን እቲ ናይ እግዚአብሔር ትደቦሎ ክመጽ ኣለዎ ስለዚህ ኣብ ሓሳብ አምላክ ትቀመጣለካ ሎጥ እንታይ ገይሩ እንደሕርልኩምኒ ካላይ ግዜ ኣብቲ ናይ ምእዛዙስ ናበይ ከይዱ ናብ ዞአር ከይዱ ዞአር ግን ዕረፍቲ ክትኮኖ ኣይካለትን ስለዚህ አጽዒቡ ናብ ከረን ደይቡ ማለት ኢየሱስ ጎይታይ ስለዚህ እዛ ኢድዚያን ዝደንጎዩ ሰባት እንታይ ትገብር ኢድያ እንታይ ትገብር ያ ተውጽስ ከበሉኒ እንታይ ትገብር ኢድያ እንታይ ትገብር ኢድያ እተውጽ ኢድያ ኢየሱስ ጎይታይ እዚ ቃል አምላክ ጀሆን ሰብኮ ከለና ስለዚህ ትፈልጥዎ ይኮንኩ ሰብኮ ዘለኹ እዋናው ዝኾነ መልእኽቲ ማለት እዩ ምክንያቱ ከምኡ ጌራ ከተውጾም ሰባት አማከልና አለው ማለት ኢየሱስ ጎይታይ ከምትን ሎጥ እንታይ ዝገበረቶ ዘውጾቶ ከምኡ ጌሮም እንታይ ዝገብሩ ማለት እዩ ከምትን ሎጥ ቢድ መልአክቲ ተደጊፉ ዝወፀ እግዚአብሔር ድማ ከምኡ ጌር ዘውጾም ሰባት አለው ካብ እግዚአብሔር ካብ ዝተፈላለዩ ዓይነት ሽግር ከውጾኩም ማለት እዩ ቃሉ ሊኢኹን እንታይ ገበሮም ይዝብል ቃል አምላክ ቃሉ ሊኢኹን እንታይ ገበሮም ካብ ጉድጓድ ጥፋቶም ከ አውጾም ወይ ድማ አናጎፈም ብለና ኢየሱስ ጎይታይ ስለዚህ እግዚአብሔር ክፍውስ እንድሕር ኮይኑ እግዚአብሔር ክሰርሕ እንድሕር ኮይኑ ኢን እግዚአብሔር ክትንቃሳቀስ እንድሕር ዳ ኮይና ቃል እግዚአብሔር ክመጽእ ክኽእል ኣለዎ ብዘይ ቃል አምላክ ዝግበር ተአምራት ናይ እግዚአብሔር ኣይኮነን ብዘይ ቃል አምላክ ዝግበር ትንቢት ቃል አምላክ ኣይኮነን ብዘይ ቃል አምላክ ዝምራሕ ጉባኤ ቃል እንታይ ኣይኮነን ናይ እግዚአብሔር ኣይኮነን ማለት እዩ ብምንታይ ክምራሕ ኣለዎ ተራኢልኩም መጀመርታ ናይ እግዚአብሔር ቃል ክመጽእ ኣለዎ እቶም ሐዋርያት እውን ከምዚኦም ገይሮም ቃል አምላክ ይዛረቡ ነበሩሞ እቲ መንፈስ ድማ ንትዛረቡ ዝነበሩ ቃል ብዝስዕብ ተአምር ከጽንዕ ይመጽእ ነበር ኢሉ ናይ እግዚአብሔር መንፈስ ቃል አምላክ ኣብ ዘይብሉ አይንቀሳቀስን እዩ ቃል የለ ናይ እግዚአብሔር መንፈስ አይንቀሳቀስን እዩ ዝንቀሳቀሰሉ ናይ እግዚአብሔር መንፈስ እንታይ ክመጽእ ኣለዎ ቃል ክንዛረብ ኣለና ኣብ ዘፍጥረት ወላ ተሪኹሞ ብርሃን ይኹን ምስ በለ እዩ ናይ እግዚአብሔር መንፈስ ብርሃን ዝገብሮ ነይሩ ስለዚህ እግዚአብሔር ኣብ ኩሉ ሽግራትኩም እንታይ ደል መስልኩም ኣብ ልዕሊ ሽግርካ ቃል ተዛረብ ሽዑ ነቲ ቃል እግዚአብሔር ከተግብሮ ክመጽእ እዩ ስለምንታይ እቲ ድኹም ሲ ኣነ ብርቱዕ ይበል ኢሉ ብርቱዕ ክብል ከሎ ናይ እግዚአብሔር መንፈስ ምስቲ ቃል ፈለው ይገብር ማለት እዩ ስዑ ናይ ብርቱዕ ቃል ሓይሊ ኣብኡ ይልቀቕ ማለት እዩ አሜን ዶ ክብሪ ንመንፈስ ቅዱስ ይኹን ስለዚህ እተውጽ ኢድ እግዚአብሔር ናብ መን መጽያ ናብ ሎጥ መጽያ ናብ ሎጥ መጽያ እተውጽ ኢድ እግዚአብሔር ናብ ሎጥ መጽያ መልአክቲ ልኢኹ እግዚአብሔር ካብታ ናይ ጥፍኣት ቦታ ኣውጽይዎ
ሎጥ ካልእ ማለት ስለዝኾነ ጸላይ ስለዝኾነ ገለ ስለዝኾነ ኣይኮነን ኪዳን ዘለዎ ሰብ ይበቃ ኪዳን ምህላው ከምስ እግዚአብሔር ስብቆ ኢኻ ውሉድ እግዚአብሔር ምዃንካ ስኻ ብቆ ኢኻ ዳግም ብምውላድካ ጥራይስ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ኣለካ አሜን ዶ እንታይ ኣለካ ሞገስ ኣለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎጥ ንሕሪኹሞ አብርሃም ድማ መሰዊ ተኸለ መሰዊ ንኣምላኽ ተኸለሉ መሰዊ ንኣምላኽ ተኸለሉ ዝብል ተንብቡ ኢኹም ኣብ ዘፍጥረት ሓቂ ዶ ሎጥ ግን መሰዊ ተኸለ ዝብል ቃል ኣምላኽ ተንብቡ ኢኹም أول عن تنك زعبير كيلو ليلو مسوي تخللو بوتا يلنا ما صاحب قصة حزة صحفلنا أبراهام دحريخ مو نودي مزم عبزلو عساك كي تحاوسو كيك عقب عدو أمسألو إلو يزارب نيرو حكي له نقلوه خلولا إذا سب زجن لوتجن مسدومون قمران ندقون تجرو مسكو أواسي بوني من فساوي هو تخسب كنزي دخيمو دقوسنا على ما وين أمرعون أبراهام جن نعلم ما وين أنتايم تأجبرلون ناب على ما وين سبيتي أي مرعون أكلت يوم زلوا في اللي رأيوه مسوي تكلنيو مس على ما وين ندقون على ما وين حلفوا زب سبيو كم زعين السبيو جن إجزابير كنحفو دليو آمين ده إجزابير تأجبر دليو سكعاولكم كنحفو دليس كبلو كنحفو دليس كبلو كنحفو دليس كبلو بقى يسوع قويتاي إجزابير كنحفو دليو ولا مدحانكم يقرمكم ده كاب كلهم فلاتات كاب كلهم كلام الله مرميرنا فريتنا ويت إن دلنا إجزابير ترخبنا ها كومودي قالينا مسبنا تبعسنا يقويتا كو خمزي قالينا مسكيرو ملنا نتبعسنا يناكو ها انتم كتبازكو ناشيطاني قويتا كو فوري قالينا تسبخ ناسي او خلنا شعو قويتا تقبلنا نقالينا نتبعسنا يرخيبنا نقاليهم ندابر الناس تيم رخيبوهم اكزابير دلي خاي يكون ندسي دلي رخيبك ኣይኮነን ጴጥሮስ مسابقه سي منفس ቅዱስ ልቦም ረቱ ኣሞን ታንገብር ኢሎም እንታይ ክገብር ሞትለኒ ኣለኻ ኢልኩም ጎይታ ተቀበልኩም ላ መዓልቲ ሲ እቲ ሰብ ስለ ሰበኹም ዘይኮነስ መንፈስ ቅዱስ ዝበሃል ፐርሰንት ናባኹም መፂኡ ልብኹም ስለ ዘረታዕ ጥራይኹም ጎይታ ተቀቢልኩም ስለዚ ልብኻ ረቲዑ ናብ ቤቱ ክትመፅእ ዝገበረካ ኣምላኽ ሲ ክንሕፈካ ስለ ዝደለየ እዩ ኣሜን ዶ እንታይ ስለ ዝደለየ እዩ بقى فلات أصل زخنا مسحب قرص لزمرة مرنا ويكا حيا وصل زخنا يكونن بتجبارون كابنا زبط صوب زحت أبدي قالوا بعد كرنا اللي وصل يهم ممديهم مرة فاسر تجبرها وراه بخلو تجبار تصعد سبزنا بريلو قنت تصعد زلزلنا يتجبر دامبر نايم دحنا يكونن مالتي سلازي إجزابير كنحفو سلاز دلية تراي بقى كامس إرتاع إجزابير كنحفو سلاز دلية يسوع قويتاين كبباء تطقس يسوع قال نسوقن دانغوي إجزابير كنوا حفظ للزلية وتوم سبات إيدون إيد سبيتون إيد كلتين أوالدون حيزم أو تصوا أو وصاي إتاخت ما دم ما تجبروا إلو هذا هو حجيل إلو إجزابير بلاغتون اللي يقولوا إذا أنا خجبر زجبان نجار جيران له كابزيني نود ما سخان تجبر وصا كيدي لو يسوع قال تخجبر زلوا نجار نهاورات كم زلوا مش تخجبر زجبان ناينا هذا نجار مسجبركم ست خنجبر زجبان ناينا زجبرنا بوليلوهم سلسة خنجبر زجباننا علنا نحنا مالتي هذا أقل خجبر زلوا نجار الله هذا مؤمن خجبر زلوا نجار الله تفت إملنا يودي الكاس نبدلت كاس يتكاس أصنيخ جبر روز بلا كان نجار سالو سرعة أكايدا ما نايم دحان زي كون سرعة أكايدا تعري مالتي كبرني يسوع يكون سلزي غوسيسون تايجروا مالتي أوت يوم لما أنتي أبزو جباي موت أتراين عايز الراين نزله توصلوا من قد الله يسوع قويتاي زوجكم أملاك لكم زوجك إجزابير الله زوجكم أملاك الله يسوع قويتاي اسك كبرنا أملاك يكون حانت مزمور كنزمرنا بعدين تنسوسنا كم زي مثلني تعود خاني لهم زمروا كابز ترديهم مثلا زوج يسوع قويتاي كنزمرين أنسى كبرنا أملاك يكون زمرتي وين تاويلا إيش كاب كندي عاوزي خاني كاب كندي حيز كاني بيدي حيز كاني كاب كندي عاوزي خاني كاب كندي حيز كاني بيدي عاوزي خاني كاب كندي كاب كندي أوصي خاني خاب كندي حسكان بإيدي أوصي
أوصيخاني خاب كندي خاب كندي خاب كندي أوصيخاني خاب كندي إسكاني بيدي أوصيخاني خاب كندي خاب كندي خاب كندي أوصيخاني خاب كندي إسكاني بيدي أنا نعفاك مني السحابتي كتبر أي يمسي نمسحاك نبر كندي تعدي كندي تعدي أنا نعفاك مني السحابتي كتبر أي يمسي نمسحاك نبر كندي تعدي كندي تعدي كندي تعدي كندي تعدي كندي تعدي كندي أوصيخاني خاب كندي خاب كندي أوصيخاني خاب كندي إسكان بيدي أوصيخاني خاب كندي خاب كندي أوصيخاني خاب كندي إسكان بيدي أوصيخاني خاب كندي خاب كندي أوصيخاني خاب كندي إسكان بيدي أنا
ቅዱስ ይሁን ኢየሱስ ህያው እዩ ኢየሱስና ህያው እዩ ስለዚ እንታይ ትገብር ኢዳ ኣምላኽ ኣላ እንታይ ትገብር ኢዳ ኣምላኽ ኣላ እዛ መዝሙር ክሰምዕዋ ከለኹም ልሎጥ ዘክርዎ ሕጂ እታ ተውፅኢት ዘክርዋ እታ ተውፅኢት እግዚኣብሔር ኢየሱስ ጎይታ እዩ ኣብዚ ማእከልና ብዝተፈላለዩ ዓይነት ተሸገርኩም ሰባት ትልው ትኽእሉ ኢኹም ኢድ እግዚኣብሔር ግን ኣላ ኢድ እግዚኣብሔር ኣላ ካብ ዝተጨነቕክዮ ጎይሳ ተውፅኢት ካብ ዝሓመምካዮ ቦታ ጎይሳ ተውፅኢት ካብ ዘለኻዮ ሕማም ጎይሳ ተውፅኢት ኣሎ ናይ እግዚኣብሔር ኢድ ኢየሱስ ጎይታ እዩ ኣላ እስከበሉ ኢድ እግዚኣብሔር በሉ ከም ትማሊ ሕጂ እውን ህያው እያ ኣሜን ዶ ህያው ዝኾነት ኢድ እግዚኣብሔር ምሳና ኣላ ክብሪ ንመንፈስ ቅዱስ ይኹን ኣብ ዘዳግም ምዕራፍ 26 ካብ 7 ክሳብ 8 ተንብበል ኢኻ ባሰረይ ዘዳግም ምዕራፍ 26 ካብ 7 ክሳብ 8 እሺ ብሽሜስ ከምበ ኣሜን ናብ እግዚአብሔር ኣምላኽ ኣቦታትና ከዓ ተማህለልና እግዚአብሔር ድማ ቃልና ሰምዐ ምጥቃዕናን ድኻምናን ምጽቃጥናን ከዓ ረአየ እግዚአብሔር ድማ ብሓያል ኢድን ብዝርግሕ ተቕልጽምን ብዓበይትን መፍርህን ብትእምርታትን ብተኣምራትን ካብ ግብፂ ኣውፃአና እንታይ ገበረና እስከ ድገመው ዓልኩም እንታይ ገበረና ብላ ኣሎ ይምስክሩ እዮም ዘለዉ እንታይ ገበረና እዚ ሕጂ ትሪእዎ ዘለኹም ምስ ሓለፉ እዮም የዘንትብሎም እዮም ዘለዉ እግዚኣብሔር ኣምላኽና ድማሲ ኣውፃአና ክብል ከሎ ሕሉፍ እዩ ኣውፂና እዩ ብልለው ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እግዚአብሔር ኣብዚ ቦታ እዚ ሓደ ነገር ገይሮም ናብ እግዚአብሔር ኣምላኽ ኣቦታትና ከዓ ተማህለልና እግዚአብሔር ድማ ቃልና ሰምዐ መጥቃዕትናን ድኻምናን ምጽቃጥናን ከዓኒ ረአየ እግዚአብሔር ድማ ብሓያል ኢድን ብዝርግሕቲ ቅልጽምን ብዓበይትን መፍርን ብትእምርትን ብተኣምራትን ካብ ግብፂ ኣውፃአና ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዛ እንታ ንፈልጥ ኢና ኩላትና ንደቂ እስራኤል እግዚአብሔር ከመይ ገይሩ ካብ ኢድ ግብፃውያን ካብ ኢድ ፈርዖን ከም ዘውፅኦም ንፈልጥ ኢና እግዚአብሔር ንፈርዖን ሓደ ነገር ኢልዎ ህዝበይ ምእንቲ ከገልግለኒ እንታይ ግበር ኢልዎ ልቐቆ ኢልዎ ኢየሱስ ጎይታ እዩ ፈርዖን ግን ሓደ ነገር ኢልዎ ንእግዚአብሔር ኣይፈልጥ ንእስራኤል ከ እንታይ ይገብር ነይሩ ኣይሓድጎን ኢሉ ምክንያቱ እንታይ ማለት እዩ ካብ ኢደይሲ ከውፃኩም ዝኽእል ካብ ኢደይ ከምዚ ኢሉ ተዛሪቡ ክለቆ ዝኽእል ብኖርማልሲ እንታይ ዋይ እግዚአብሔር ዝብል ዘሎ ሕጂ ትሪኦ ኣለኹም መን እግዚአብሔር እዩ ምክንያቱ ከምዚ እስራኤል ከምዚ ሕጂ ኣሜሪካ ዘላቶ ከምኡ ዓይነት ኣውቶሪቲ ነይርዋ ይታ ኣብቲ ሽዑ ግዜ ግብፂ ኣዝያ ሓያል እያ ነይራ ስለዚ እዚ ድምፂ እዚ ንፈለማ ግዜ ይሰምዖ ዘሎ ኣምላኽ እስራኤል ልቐቆ ንህዝበይ ይብለካ ኣሎ ኢልዎ መን እዩ እግዚአብሔር ንእስራኤል መን ኣይሓድጎን እየ ኢሉ እግዚአብሔር መን ኢልዎ ኣብዚ ግዜ እዚ ግን እግዚአብሔር ሓደ ነገር ገይሩ ንልቢ ፈርዖን እንዳትረረ ተኣምራቱ ኣብ ግብፃውያን ኣብዝሕዎ ምክንያት ተኣምራት ኣብ ግብፃውያን መብዝሑ ድማ ምዕራፍ 9 ሓደ ነገር ኢሉ ኣሎ ብዘሎ ህዝቢ መታን ክፈልጥ ናብታ መንዛር ሰበይቲ ተራእኹም ምስክር ኢያሱ ምስላኹም ሓደ ነገር ኢላ ወረኹም ኣብ ግብፂ እግዚአብሔር ዝገበሮ ተኣምራትኩም ኩሉ ትዝተገብረ ተኣምራት ምስ ሰማዕናሲ ኢላ ልብና እንታይ ገበረ ኢላ ሪኹም ተኣምራት ክግበር ከሎሲ ንዖም ጥራይ ኮነ ማለት ተኣምራት ዝግበር ነይሩ ንምንታይ እግዚአብሔር ተኣምራት ይገብር ነይሩ መሲልኩም ሓሊፉ ነቶም ብሕጂ ዝመፁ ጠላቶም ሲ መታን ከም ክኾም ኢሉ ማለት እዩ ብተኣምራት ጥራይ ስመኺኾም ኢየሱስ ጎይታ እዩ እቲ ኣብኦም ተኣምራት ዝገበረ ኣምላኽ ሲ ኣዝዩ ሓያል እዩ ሕጂ ድማ ንዓና እውን እንታይ ገብረና ኢሎም ክስዕረና እዩ ዝብል ዘለዉ ሕጂ እግዚአብሔር ብዙሕ ተኣምራት እንዳገበረ ብዙሕ ዓይነት ተኣምራት እንዳገበረ እግዚአብሔር ብብዙሕ ዓይነት ተኣምራት ካብ ግብፂ ውፅእዎም እግዚአብሔር ሙሴ ተላኢኹ ኸይዱ ልክዕ ሙሴ ተኣምራት ክገብር እንከሎ እቶም ጠንቆልቲ ትሪእዎም ኢኹም እግዚአብሔር ልይኽኒ እዚ ተኣምራት ምልክት ይኹንካ ኢሉ በትሪ ደርቢ እታ በትሪ ምስ ደርብያ ናብ ተበን ተቐይራ እቶም ጠንቆልቲ ከዓ እዝራ እሞ ንሕና እውን ክገብሮ ንኽእል ኢና ደርቢ እሞ ትበትሪ እንታይ ኮይናቶም ከ ተበን ተቐይሩ ስለዚ ጠንቆልቲ ዝገበርዎስ ሙሴ ከዓ ገይርዎ ስለዚ ካብዞም ጠንቆልቲ ዝሓይሽ ነገር የብልካን ክሂድ እዩ ዝብሎ ዘሎ ማለት እዩ ሙሴ ዝገበሮ ተኣምራት ሶም ገብርዎ ሕጂ ሙሴ ምስ እግዚአብሔር እንታይ ዓይነት ሕቶ ነይርዎ ኢልኩም ተሓስቡ ሕጂ እግዚአብሔር ልይኽካ ስኻ ዝገበርካስ ጠንቋሎ ክገብሮ ተኣምራት ንእግዚአብሔር እንታይ ንበልኩሞ ስለምንታይ ሲ ካብዞም ናይ ጠንቆልቲ ሓይሊ ዝብርተ ዘይትገብር ወይ ድማ እቲ ንሶም ዝገብሮ ዘሎ ተኣምራት ከም ዘይከውን ንምንታይ ዘይትገብሮ ኢልናሲ ምተማጓትና እየ ነርና ንሕና ሕጂ ወላ ኣይፀሓፍ ዳ እምበር ሙሴ ግድነት እዩ ክዛረብ ከምኡ ኢሉ ንሕና ከባ ናሓስበሉና ምሽ ሙሴ ሓብ ሰብ ግን
موسى تأمرات يقبر نساتهم تأمرات يقبروا موسى تأمرات يقبر نساتهم تأمرات يقبروا نتما يناب دم يلوطون نساتهم دم يلوطوا بزحت عين تأمرات أبيلهم تولادي روما مالتي وددر غيرهم مسو እግዚአብሔር ግን ሓደ ነገር ገይሩ ነቲ ተአምራት ሙሴ ዝገብሮ ዝነበረሲ ምሽ ክገብሮስ ኣብ ገዛ ርሶም ቁስሉ ወፂዎም እዚ ኣይሎም ሽዑ ኢድ እግዚአብሔር እያ ኢሎም ጽላትኩም ከም ኸውን ኢየሱስ ጎይታይ ኣብ ጽላትኩም ከም ኸውን እቶም ዝወዳደርዎ ዝነበሩ ሙሴሲ ሕበጥ እንታይ ገይሩ ወፂዎም ንባዕሎም ቁስሊ ወፂዎም ኢየሱስ ጎይታይ ሓደ ነገር ኢሎም እዚያሲ ኣጻባ ኣምላኽ ኢሎም ኢድ እግዚአብሔር ተዘይኮይናሲ እዚያስ ወላ ሓንቲ ክገብራ ዝኽእል የለን ኢሉ ሕጂ ኣብ ዝተፈላለዩ ነገር መከራ ሽግር ከምኡ ንዓኹም ድማ ክወዳደረኩም ይኽእል እዩ ግን ንምንታይ ይወዳደረን ኢልካ ብሕቶ ንርእስኻ ሕቶ ብሕቶ ዘይኮንካ ተዋጥራ ዘለካ ስቑኢልካ ጥራይ ንቕድሚት ክድ እቶም ዝተርፉ ሽዑ ክተርፉ እዮም ሙሴ ንቕድሚት ብዝኸዶም መጠን እቶም ክተርፉ ዘለዎም እንታይ ኮይኖም እዮም ተሪፎም እዮም እቶም ክተርፉ ዘለዎም ተሪፎም እዮም أنا እንዳገልገልኩ ስለምታይ ከምዚ ይኸውን ከምዚ ስራሕኩ ስለምታይ ከምዚ ይኸውን እንዳዘመርኩ ስለምታይ ከምዚ ይኸውን እግዚአብሔር እናደለኹ ኣብ ህይወተይ ስለምታይ ከምዘይ ጽቡቕ ነገር ይኸውን ገለመለ ሶልካ ንቕድሚት ክድ ከምኡ እንድሕር ኢልካስ መንፈሳዊ ህይወትካስ ኣይትብርትዕን ኢኻ ከምኡ እንድሕር ዳኢልካስ ንቕድሚት ኣይትወፅእን ኢኻ ሙሴ ብዙሕ ሕቶ ከለዎ ንቕድሚት ወፅዩ እግዚአብሔር ግበር ይብሎ በትኽድር በኸሎ እኮ ተመን ክቕየር ከሎ ንሳቶም ከም ገብሩ ከለዉ ኮኒ ኣብ ልቡ ዝኾነ ነገር ስምዖን ነይሩ ንማይ ከብሎ ከሎ ከምኡ ስምዖን ነይሩ ግን ስቑ ኢሉ ምስ ቀፀለ ግን ምስኡ ኣይቀፀሉን ስለዚህ እንዳገልገልካ ሆለካ ብዙሕ ሽግር ከለወካ ይኽእል እዩ ብዙሕ ነገር እናገበርካ ብዙሕ ነገር ከለወካ ይኽእል እዩ ግን ስቑኢልካ ንቕድሚት ትቀፅል ኣሜን ዶ ኣብርሃም ዝክርዎ ይኹምሽ ኣብርሃም መኻኒ ሓቂ ዶ ኣብርሃም መኻኒ ናይ ሰበይቱ ማህፀን ዝተዓፅወ እዩ ኣብርሃም ግን ናይ ሰበይቱ ማህፀን ተዓፅዩ ከሎ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 20 እንድሕር ከሄድኩም ማህፀን ኣቢሜሌክ እግዚአብሔር ማህፀን ኩሉ ቤተሰቡ ምስ ዓፀዎ ንሱ ነቢ እሞኒ ናብ ኣብርሃም ኪድ ንሱ ክፅልየልካ ኢልዎ ማህፀን ኣብ ቤቱ ማህፀን ዝተዓፅወ ኣሎ ኣብ ደገ ግን ናይ ብዙሕ ናይቲ ንጉስ ብምልአን ማህፀን እግዚአብሔር ዓፂዎ እንድዩ ብምሉእ ንሱ ምፀለየስ ማህፀን ተኸፊቱ እዚ ወረ ነገር ኣለዎ ኣብርሃም ሕጂ ናብ ቤቱ ከይዱ ጸልይልኩም ትሓስቡ ግድነት ይክጸልኮ ናይ ካልኦት ሰባት ማህፀን ንድሕር ክኸፍት ሓይሊ ሃልይዎ ኮይኑ ኣብ ቤቱ ዘሎ ነገር ግን ምኽፋት ኣብይዎ ኣብ ቤቱ ዘሎስ ምኽፋት ኣብይዎ ኣብ ቤቱ ዘይተኸፍተ ማህፀን ናይ ካልኦት ማህፀን ግን ናጸለየ ይኸፍት ከምኡ ኸውን ይኽእል እዩ ግን ዓቕሊ ጌርካ ስኡልካ ንቕድሚት ግን ኣሜን ክሰምዕስከ ርዳእኩም ኣሎ نقدميت كد كمتن لوط حدا معلت إيد إجزابير نابيتو زمتت كمتن أبراهام حدا معلت إيد إجزابير أبيتو استقلت حدا معلتنا إجزابير إيد أبيتكم كتقلتيا حدا معلتنا إجزابير إيد أبيتكم كتمتيا حدا معلت إجزابير كابز اللي خيبو تاخوت أكيو حدا معلت إجزابير رديتنا أبيت كاخلي يسوع قويتاي إجزابير ناب أبراهام كمتسو خلو كله جزء إجزابير ناب أبراهام كمتسو خلو كله جزء مسوات تتقبل إذا خيني إجزابير يمتسمش مسوي تكل أبراهام بقع يحرد إجزابير تقبلوه خير بقع يحرد إجزابير تقبلوه خير حدا معلت قل مالتي مسوي عبزي تخلل بوتا إجزابير متيو أما عرف عسر شو متى إجزابير متيو نبيتو عاتيو نعمتا كم زح الجزية قدنت ولاد كل وايلون سويتو آمين ده نعمتا خمس إيه كم زح جزية سويت خانتا كل واي ها انتي إجزابير كمان بوز حيز قبل شعوق نسون كم تقول لكن حنت معلت شو تنكفها بالكاخيد بزح معلت حطه ها حنت معلت خاني مرسي إجزابير الله سلازي بزح كملوا خلاني مس بزح حتاتكم كتملوا خلكم مس بزح حتاتكم نجزابير كتقلقلوا لكم مس بزح حتاتكم إن كلهم نجزابير تقبروا لكم كتقلقلوا لكم قوم يا محلفهم تمزح حلف نجار كاكي تلوت أجن بفوت سمايت موتني خا آمين دو إجزابير بدنجت مسيو نا أبراهام تجروا نعمتا كم زاج زيزيا ولاد كلوا يلو لك أدمّا كيدو دمّا أبا ما تعرف أثر شعات كيدو دمّاني أنت جيرو نلوت دمّا كابزا نايت فقط كتما خوت أكيلو جوسي سوتسيوا إجزابير سلازي نا أوتسيوا نلوت أوتسيوا أبزي دمّا نبدأ إسرائيل مسي دمّا إجزابير تجروا مسيلكم كاب مدر جبسي بعبيت تأمرتن تعمراتن بزرقوح كالسمي ببزوح تعمراتي أوتسيكم اللي زنتوا له مالحج هذا داقم إسرائيل شدشن بعبي كالسمي أوتسيكم يلوم ببزوح عين تعمراتي أوتسيكم يلوم أبي هوتنا بزح تأمرات نارينا بزح زعينته تأمرات كذراهم سوات إلكم على الله زعينته ريكم مكران زي ما تقول حجز تأمرات يمراهم من ها مكرا يتفاعل عن صلوا الناس تأمرات إجزابير زوحدا بيوتكم مكرا بزمت أو معلتكن نإجزابير وريت على تزنتو مكرا بزبزح متن إجزابير بيوت كاتبزح شكر بزبزح متن مفتاح بيوت كيبزح
ባሕሪ ኤርትራን ዘይከትሮም ነይሩ ንደቂ እስራኤል ሙሴ ኢዱ ኣይምዘርግሕን ክሳብ ሕጂ ኣይመዘንትና ነይርና ብዙሕ መከራ ንኣማኒ ብዙሕ ቴስቲሞኒ ከም ዝልዎ እዩ ዝገብሮ እግዚኣብሔር ዝገበረለይ እንዳበለ ክዘንቱ እዩ ዝገብሮ ስለዚ ሓደ ሰብ ከምዚ ኢልኩም ምስክር ተርእዮ ብብዙሕ ዓይነት ህይወት ሓሊፉሎ ማለት ሰብቲ ስለዚ እግዚኣብሔር ንምንታይ እዩ ቀልጢፉ ዘይውፅኦም ድሕር ዳ ኢልናሲ ንምንታይ እግዚኣብሔር ኣደንጊዎም ንግብፃውያን ቀልጢፉ እግዚኣብሔር ሓያል ዘይውፅኦም ተልናሲ ተኣምራቱ መታን ኣብ ኩሉ መታን ክዝንቶ ተኣምራቱ መታን ኩሉ ሰብ ክፈልጦ ኣሜን ዶ እንታይ መታን ክኸውን ተኣምራቱ መታን ክበዝሕ የሱስ ጎይታ እዩ ስለዚ እንታይ ገይርዎም እግዚኣብሔር እንድሕር ዳ ኢልኩም ንሙሴ ልኢኹ እግዚኣብሔር ኣውፅይዎ ብብዙሕ ዓይነት ተኣምራት ገይሩ ኣውፅይዎ ብዙሕ እዚ ዓይነቱ ኢዱ ኣብኡ እንታይ ገይሩ ገሊፁ ኣውፅይዎም ብዝርግሕቲ ቅልፅመ ያውፅየኩም ኢልዎም እዞም ረስሊ ንትሪእዎም ከምሾ ክመፁ ከለዉ ገለ በቃ ኣብዚ ደረቶምን ቅልፅሞም እንዳርአዮም ዝመፁ ሓቂ እግዚኣብሔር ድማ እንታይ ብላ መስልኩም ብዝርግሕ ቅልፅመ ኢልዎም ኢልኩም ቅልፅሙስ ኣርእይዎ እዩ ንፈርዖን ማለት እዩ እቲ መን ኢኻ ዝብሎ ዝነበረሲ መን ምዃኑ ንክፈልጦሲ እግዚኣብሔር እንታይ ገይሩ ቅልፅሙ ኣርእይዎ የሱስ ጎይታ እዩ ኣብ ነፍሲ ወከፍ ቤት ግብፃውያን ሞት ክኸውን ከሎ ኣብ ነፍሲ ወከፍ ቤት እስራኤላውያን ድማ እንታይ ነይሩ ምድሓን ነይሩ የሱስ ጎይታ እዩ ኣብ ቤቶም ደም ለኸዮምሲ ብምልኦም ሾ እቲ መልኣክ እግዚኣብሔር ክመፅእ ከሎ ነቲ ደም ርኢ ይሓልፎም ንደቂቶም ግብፃውያን ከ ኣብ ነፍሲ ወከፍ ቤት ኣትዩ በኽሪ ኣድጊ ትኹን በኽሪ ደርሆ ተኮይና በኽሪ ሰብ ተኮይኑ በኽሪ ንነፍሲ ወከፍ ይቐትሉ ተረኻስ በኽሪ ኩላ ሞይታ መን ከፅናንዖ ተሓደ ተኸድካስ ንባዕሉ ሓዘን ኣለዎ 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 እንዳ ፍርዖን ተደብካስ ሓዘን ኣለዎ ኣብ ነፍሲ ወከፍ ናይ ምፅንናዕ ተኣሽሙ ዘይብሎም ኣብ ነፍሲ ወከፍ ሓዘን ኮይኑ እዚኣ ዝገበረቶ መን እያ እዚ ዝገበሮ መን እዩ ኢድ እግዚኣብሔር ሎሚ እውን ኢዱላ ማለት ምሳና እዛ ኣምላኽ እዚ ኣይደኸመን እዛ ኣምላኽ እዚ ኣይሰልከየን ኢዱ ካብ ምድሓን ሓፃር ኣይኮነትን እግዚኣብሔር ትሰርሕ ኢድ ኣላ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ኣውፅአኩም ኢልዎም ዘዳግም 4:34 ክረአና ምስኣት ከይድ ምትቃል ኣለዎ ዘዳግም 4:34 እሺ ከም በባይ ባለይ ዘዳግም ምዕራፍ 4 ጥቅሲ 34 ወይ ከምቲ እግዚአብሔር አምላኩም ምእንታኩም ኣብ ግብፂ ኣብ ቅድሚ ዓይንኩም ዝገበሮ መጽዩ ብፈተናታት ብትእምርትን ብተኣምራትን ብውግእን ብሓያል ኢድን ብዝርግሕቲ ቅልጽምን ብዓቢ መፍርህን ካብ ማእከል ካልእ ህዝቢ ንዕኡ ዝኸውን ህዝቢ ክወስድ ዝፈተነ ኣምላኽ ኣሎ ድይልዎም ኢየሱስ ጎይታይ ትሪኦ ኣለኹም ሕጂ እግዚአብሔር ኣብዚ እንታይ መካሓሎ መሲልኩም ከምዚ ናተይ ገይሩሲ ህዝቡ ኣምርኮም ሰኣተው ከምዚ ናተይ ገይሩሲ ካብ ማእከል ኣትዩሲ ከውፅኦ ኢሉ ዝፈተነ ኣምላኽ ካልእ ኣምላኽሲ ኣሎ ድይልዎም መን ኣሎ እስከ ኣዘንቲ ውለይ ዝብሎም ዘሎ ዘውፀ ንህዝቡሲ ካብ ግብፂ ምሽ ንኣብነት እግዚአብሔር ካብ ግብፂስ ንህዝቡ ኣነ ባዕለይ ኣውፀኹኹም ኢሉ ከምዚ ናተይ ገይሩ ዘውፅእ ካልእ ኣምላኽ ጣዖት ዳጎን ገለ ዝበሃሉ ምሽ ኣለው ስለዚ ካልኦት ኣማልኽትሲ ከውፁ ዘውፁ ይኮን ዝብሎ ዝፈተኑ እያ ትብል ቃል ኣምላኽ ከምኡ ንኸውፁ ዝፈተኑ ወላ ኣይተዓወቱ ዝፈተነ ዝገበሩ ከምዚ ዕወቱ ዝፈልጡ ፈተነ እውን ኣይገብሩን እዮም ስለዚ ከምዚ ናትና ኣምላኽ ገይሩ ከምዚ ናትና ኣምላኽ ዝገበሮ ምእንተ ንኽገብር ኢሉሲ ቴስት ዝገበረ ሰብ ኣሎ ድዩ ካልእ ኣማልኽቲ ይብሎም ኣሎ ትመልሲ የለኒ ስለዚ ምስመን ንዓይ ክተወዳድሩኒ ኢኹም ኢሉ ምስመን ይመሳሰል እግዚአብሔር ምስመን ክነመሳስሎ ምስመን ክነወዳድሮ ንኽእል ንእግዚአብሔር ሕጂ እግዚአብሔር ንምንታይ ዝቃል ኣምፂሎም ድሕር ዳኢልናሲ ንእግዚአብሔር ምምላክ ገዲፎም ንዝተፈላለየ ዓይነት ጣዖት ንዝተፈላለየ ዓይነት ነገራት ናብ ዘይጠቅም ነገር ደቂ እስራኤል ክኸዱ ምስ ጀመሩ እግዚአብሔር የዘንተወሎም ኣሎ ንዓይሲ ከመይ ኢኹም ሓሲብኩም ናብቶም ካልኦት ኣማልኽቲ ትኸዱ ዘለኹምሲ ንዓይሲ ከመይ ሓሲብኩምን ይብሎም ኣሎ እስኪ ኣወዳድርዎም ወላሲ ከምዚ ኣነ ዝገበርኩልኩም ንዓኻትኩም ግብርሲ ከምኡ ንኽገብሩ ዝፈተኑ ኣለው ድዮም ኢሉሲ ሓቶም ኣሎ እግዚአብሔር የለን ክብሪ ንኣምላኽ ይኹን እግዚአብሔር በይኑ እዩ ፍሉይ ማለት ኢየሱስ ጎይታ እዩ በይኑ ገባሪ ተኣምራት እዩ በይኑ እንታይ ዝገብር ኣምላኽ እዩ ንህዝቡ ካብ ዘለዎ ዘውፅእ ኣምላኽ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ካልአይቲ ነጥብ ንሪኣ እትባርኽ ኢድ እግዚአብሔር እዛ ሓንቲ ተውፅእ ኢድ እግዚአብሔር እያ ፀኒሓ ተኻልአይቲ ድማ እትባርኽ ኢድ እግዚአብሔር
ቀዳማይ ዜና መዋዕል ምዕራፍ 4 ጥቕሲ 10 ፓስተር ተንብበለይኻ ቀዳማይ ዜና መዋዕል ምዕራፍ 4 ጥቕሲ 10 እዚኣ ኩላትኩም ነተውፅዋ ደስ ምበለና መዋዕልኩም بشم يسوس كم بيه يعبيز ضمان أملاخ إسرائيل برجس أنت تبارخني دباتيكا أنت تكفح علي إدكاون مساي أنت تخون كيش النقد ما كاب كفو كم زلحن أنت تجبرني له لمنو أملاخ كات لمنو جبر له آمين زيا إد زيا أبي عبيز تقلت إد ما أنت تجبرها تبارخ إد جزابير كم زيلو سألني حكي يا عبيد لما أنا أملاك إسرائيل برجس أنت تبارخني قدامي تحط يازيا أنت تبارخني لو دوباتي كأنت تكفح لي إدكاون مساي أنت تخون كيش النقد ما كاب كفو كم زدحن أنت تجبرني إلو لمنو أملاك كا اتيز لمنو ها جبر اللو يبرع لي يسوع كريستوس قويتاي حجة زائد زي أنت يا نبي عبيد تقلت إيد جزابير أنت حرد لكم مرسي تبارخ إيد جزابير أنا بيوت مرسي أنت تبارخني لو دوباتي كا أنت تكفح علي مبرح طلع زي كونسي ريو إجزابير كبارها كهولو دوبات يكفحوا إجزابير نابراهام كبارها كاي قبل خلصي كبارها كاي السوق يبولون وصا إلوا مسوس نمبرع ها نسمين دوبو ناب كل تجبر إلوا تأمت إلوا كم أنت جبر ما تلوزول زر أخذ ما كم خمسة حيز لوزول يسوس قويتاي إجزابير يبارح طلع زي كونه يسفح حكاد مايو سلازي كابزي ترديو يا عبيد أنت مسلكم أنت تبارخني دوباتي دم أنت تكفح علي إلوا كيش إنك دم أنت تحلو النيركا إلكاد ما مساي أنت تخون ريوا تامستير حنتيا إيدك زابير أنت يتقبل مالت كي تيجي إنك تحلو إيدك زابير اتبارك إيدك زابير سلازم نسأل الله مالتك كبرنا أملاك يخون إذا إيد زياب بمنتي أتقلص تلكم بصلات صليوا أمتوا بعلا يكونت نلوت إيدك زابير بعلا أمتياتو نيا عبيد بنا بعلا يكونت إيدك زابير متياتو نيا عبيد بعليو صليوا بصلات أمتوا إيدك زابير حدا جزء حدا جزء أبهي وتنا بعلنا تصلينا كنجبر زلنا نقرأ كم زي عبيد تصليه وإجزابير أنت تبارخني دوباتي أنت تكفح علي إل كاد ما كيتش إنك مساين تخون نيرا إيلوس لمنو يبل إجزابير كم تاز لمنوس إيدو نقول يخلو إيد إجزابير نبغاتكم تمسع تبارخ إيد إجزابير تمسع تفوسكم إيد إجزابير تمسع صلاتكم سمعوا إيدو إجزابير يهابكم آمين دو يسوس قويتايو كبرنا أملاك يكون سلازي إذا إيد زي أنت تكبر عند حردالكم أبي عبيد تقلت إيد سي تبارخ إيد إجزابير أنت تكبر إيدنا تبارك إيد إجزابير سلازي إجزابير يبارخي مالتي إجزابير يبارخي كابتشنك أتحلوا إيد إجزابير اللي يخلو يا عبيد مالتكو خاب سمو شجر زلوا سبي يا عبيد تاي مالتي ود سعري ود سقاي كم كوي ود سقاي مالتكوي سبي أديوسي بسقاي وليدي لاس يا عبيد لاتو يا عبيد مالت ما ود سقاي مالتي أديو كي ترفس سم سليماتو أدرس كل شيء عن فلت صبو تابيلي أتقبل لك هايكونن الساقن يا عبيد لا سمعتو انت عين سبيتي عندي يا عبيد كلهم تنزلوا مسلكم يا عبيد ناولي مصوعوا يا عبيد ما اتاودع عمصا نابلو قال يمزروا زلو اتزرب زلو قال دما صبو ايكونن ندقناكو حبت حاله صبو نو صلومكو نمنتاي دي اتي نو صلوم سمسي منسو متان تاكو غبرو نعتاتهم متان كورسو متان كغزوم نزارب سلازي يا عبيد كبال كلو اتاود سقاي نتبال صوعلو كلهم ابديك يا عبيد كلو كلو سقاي قلو يحبلو ود سقاي نكو صوعو خلص قلو يحبلو ግን ሓደ ነገር ገይሩ ود سقاي نابلو ابي وت زمص ነገር ታይ መስልኩም ናይ سقاي اب تحت ديبريشن ኮይኑ ማለት እዩ اب دحل ريخو تري اب تحت سقاي ኮይኑ ማለት እዩ اب ዝخور ዘበለስ ስትረስ ኣሎ اب ዝخور ዘበለስ ጭንቀት ኣለዎ اب ዝخور ዘበለስ መከራ ኣለዎ اب ዝخور ዘበለ ኩሉ ቦታ እንታይ ያለው ተልኩም ንምሱ በረኸት ዝበሃል የብሉን ብኩሉ ነገር ተሸገረ ሰብ እዩ ግን ህይወተይ ከምዚ ኢላ ኣይትቀጽልና ኢሉ ሓሲቡ ሓደ ነገር ገርሽዑ ናብ እግዚአብሔር ዝበሃል ከይደ ታሪኸይ ክልውጥ ኢሉ ናብ ጸሎት ዝበሃል ስፍራአት ታሪኸይ ክልውጥ ኢሉ ከይዱ ናብ ናይ ስፍራ ቦታ ጸሎት ከይዱ ሓደ ነገር ገይሩ ወአምላኽ ኢሉ ጸልዩ انت تبارخني دواتي دما انت تغفح ايد كام ساين تخون كاب ጭንቀት دما انت تحلون يركاسي ኢሉ አቅድም እግዚአብሔር መጸለስ እግዚአብሔር دما ኢዱ ይخلو ከምታ ዝበላስ ገበረሉ ከምታ ጸልያስ ገበረሉ ኢሉ ኢየሱስ ጎይታይ እንታይ ገበረሉ ከምታ ጸለያ ክብርን መንፈስ ቅዱስ ይሁን ስለዚህ ጸሎት ሰማ አምላክ አለና ጸሎት ታይ ዝገብር አምላክ አለው እዛ ኢድ ዚያሽ ብምታይ ትግለጽ በጸሎት ኢየሱስ ጎይታይ كنصلينا وخلنا يسوس قويتاي منفس قدوس بلو حج بلو كمتني يا عبيد صلاتو سمعك
زملس كالو كاب ጭንቀት ዘውፀኻዮ ካብ ጭንቀት ዘናገፍካዮ ሎማ አንተ ድማ ንዓይ ካብ ዘለኽዎ ነገራት እተናግፈኒ ኢድካ ናብ ልዕለይ ክትመጽእ ደሊ ኣለኹ ናብ ልዕለይ ክትመጽእ በኢየሱስ ስም ጸልይ ኣለኹ ናብ ልዕሊ ዝጉባኤ ክትመጽእ በኢየሱስ ስም ጸልይ ኣለኹ ናብ ዝጉባኤ ክትመጽእ ጸልይ ኣለኹ ሽግራውን ትነቀል ኢድ እግዚአብሔር ትምጻ ከምቲ ናይ ዓቤት ሽግር ሰናቕለ ሎማ አንተ ድማ ይጸልይ ኣለኹ በኢየሱስ ስም ስልጣን ኣብ ህይወትኩም ዝተቐመጠ ነገር ትነቀል ኢድ እግዚአብሔር ትምጻ ትነቀል ኢድ እግዚአብሔር ትምጻ ትነቀል ኢድ እግዚአብሔር ትምጻ ትሰብር ኢድ እግዚአብሔር ትምጻ መከራኩም ተልዕል ኢድ እግዚአብሔር ትምጻ ሽግርኩም ተልዕል እግዚአብሔር ትምጻ በኢየሱስ ስም ጸልይ ኣለኹ በኢየሱስ ስም ጸልይ ኣለኹ ኣብ ህይወትኩም ዝተቐመጠ መከራ ተልዕል ኢድ እግዚአብሔር እተልዕሎ ኢድ እግዚአብሔር እተልዕሎ ኢድ እግዚአብሔር በኢየሱስ ስም ጸዋዕ ኣለኹ በኢየሱስ ስም ጸዋዕ ኣለኹ ተፈጸመ በኢየሱስ ስም ተፈጸመ በሉስከ አሜን ዶ ጸሎትና ምጸለናሲ እግዚአብሔር ናይ ጸሎትና ድምጽ ሰሚዕስ ኢዱ ይልእኽ ኢዱ ይልእኽ رجعنا هاديهم بزي يا أما قدرنا خلكم كم نالكم كده يسوع قويتاي كابتي كلام أملاك حدا عوض زمت كان دسالة سالكات كده كلها هاي سلزن كان قال أملاك مسلسل عبي عوض زلوا إجزابير متيو حدا نجري لون ياسو نتك على ليتن معلتنا استنتنا يلوا سلزي أنتي مسلسل حدا نجس أتأكل متسلي فمالو جن نتك على أملاك تسلاسل كايو أنت عين تكسلاسل مس كسلاسل كله ها أب موسى زجبرة تأمرات إجزابير زجبرت نبر عقب تعويان زجبرت تأمرات بحري إرترا كفيله خلص أقول له إجزابير تدخلوا تأمرات السلاسل واسي ها إجزابير عابي مهان خرد دايو إجزابير عابي مهان حتى رديدو ما شجرون إيش مهان خرد دايو إجزابير عابي مهان سرد دسب شجرون إيش مهان فلتيو شجرو عابي مهان فلت سب دم إجزابير تنو صيخة شجركم زعبكم سبات إجزابير نيشين عهم إجزابير عابي مهانوز تأمى منسب إجزابير عابي مهانوز فلت جن كم متن إجزابير عبيت سرد متن ناتو شجر ندانا عشيء زغيت ندانا عشيء زغيت بتوم كلام مش نشجرهم عبيد ما نحنا كويلو مسرعنا يوم كمان بتاعنا يلو بعلم يوم أبعينهم يوم كمان بتاع أبعينهم يوم كمان بتاع بعلم شجرهم سعبي وس أم بتاعنا يلو شجر كاتعبي هايكم يخا إجزابير عبي وتعبي ولسكا إجزابير تراي عبي بلو شجري يكون عابي مكرا يكون عابي شجري يكون عابي إجزابير عابي آمين دو إيد إجزابير تمسي شجركم تاريخ كوين يسترف تاريخ كوين يسترف بقى إجزابير سنا بيت أبراهام مساعته ومعالتسي تاريخ كوين تريفو مخاننا تاريخ كوين تريفو شجر كوين تريفو يسوس قويتايو سلازي إجزابير تمسي عيدون تمسي أخما يسوس قويتايو شجركم بحنساوي زوج يسوع كويتاي. إجزابير كابت دس بلاك نجر نزحممه نستجنقه دخان زخونه بعقل قلت نتشجره كبات يبلي نزبل سب نخلو حنت مسلاته نصاد مانتيا قال هنا قال كم زل قبري بلاك ودي الله تامين كايو بسلام هادي كاتنبر تزيامين كان نتجننا كاتنبر قني مقبار أي ترفوني سلزنا تجننا نكون كاتنبرو أمرو وما تحقسكم نبارو يا أمنا كيس قبلوه زتزارب كان نقال زبل كان نقال أبحي وتي كم تقبره أبحي وتي كم تفتمه يا أمنا كاي 100% بلوه يا أمنا كاي يا أمنا كاي يا أمنا كاي يا أمنا كاي كبرني يسوع يقول سلزي يا عبيد إيد إجزابير مسألة تاريخه لو يتاتو إيد إجزابير مسألة تاريخه لو يتاتو إيد إجزابير مسألة تاريخه لو يتاتو زائد زي أمسنا الله زائد مسمنا الله يا يسوع قويتاي أنصار تيجي زي كفتني يسوع قويتاي سالساي اتفتني إيد إجزابير أب هيوتكم دما فتنة تجبر إيد إجزابير دما لا يسوس قويتاي إذا تفتن إيد إجزابير دما أقدامي نجس معرف 10 شو منت 4 كلتن كسب 4 شدشنا له فاستري تم ببليها بشم يسوس كم به شعو أكاب كبلعن كستن ديبه إلياس دما نابرسي كرميلوس ديبه نام مدري سجيدو خا جزء أمونغو أبراخو جبره نتقليو دما ديب كان بحر يبيل كا معدو بلو ديبو أمعديو خا قلب كايل بون بله نسخة شوعت تسع تملالس بله كون دما بتا سبعي تجزي إنها كنديد سب
زمن آسا دبنا خب بحري على الله بله نسو خابلو ديب كان أكاب زناب كعك تكاس سرق الله خاص عينك ورد بلو كون دما بوبو سماي بدبنان بشنبابان المته برتع زناب كأخونه أكاب دما سرق الله توتحو ناب يزرائيل كده إذا إغزابير كا أبلع لي إلياس نبرة مو حقوق عاتقو كساعتي نيزريال زأتو أكرمي أكاب يقوي نبرة آمين يسوع كرسوس قويتايو مستنبه تنبي تنبيلو نزنقص تنبي مستنبيلو تنبيو مستنبيجن عجزوا إذا كسن ناقلاتهم نبي أشجر سيو تنبي تنبي مش يدقصوا كذا إلياس جن كم يسوي يكونن ينبيو مستنبه نتيز تنبيه تنبيت إجزابير كفت نوت السبي آمين سكولو آمين بلو زي مفتاح حزوا زي مفتاح قدق معي قالياتهم سبات مستنبيو يدقوا سيامه إلياس جن مسحف كرسكم أي مرناني مستنبه حدا نجار يجرو نجيلي هو كيد أبترو باس انتهى اللو يبلا مالت رؤسو أبركو يأتي مال كم زير يأتي يتصل حجز انتهى ملك نصله زي ملك كيد انتهى اللو يلوا إذا جيلي هذا ما كيدو أبترو بايقل كلمة ولا حدا نجار يلني لوا زي نبي زي دماء تصفى زي قرص سبي كلا أي جزء دماء يتصلي انت يا الله يبلا ولا حدا نجار يلني بلا خاني ثالث أي جزء كمنا الربعي حامشاي شارشاي مبل شو أي جزء ريوه تتصلمش فرنا نايت صلوت كاتري اللي خاصتي الله مش بلا ولا حنت وقت صلوت كايز ملسني زلوا يزبلا زلا ولا حنت وقت زملس نجارسي ولا حنت نجار يلن سلازي عزي خاطركم نخت قرفو يزقبرك إلياس كنكم عين برن شو عت قطر نمتى يملك تام مصحف قدس نملعت زملكت حقيقة نملعت زملكت سلازي إلياس كتقول خلله بملعت تسأل سبي مالتي تسفخي قرص ملو قطر تسأل سبي مالتي تم شو عت منافس تعمله إسياس أثرت حدا مشالو يا تم شو عت منافس سلازي شو عت ملعت يتسأل مالتي مبل شو عاي جزء كندي إيد ده تخون سب تخون إيد سب ما تكثري ولا هم إيدنا كنزي أتخون سدبنا نحن جدبنا نحري أزيو زم سماي تخبيرو لو ما عند زناب الله إننا بالحق ده كبير الله زناب نبل إلياس جن كره خلا جن قليو كره خلا كندي إتسبت خون يو دبنا ريو إذا دبنا زي مصر أي إلياس حدا نقريلو نأكاب يلو وحج تهاي قبركا كي كتركا كي عك تكاسي نجزا خاسي قطيف كعلف كنزي أتخون ريو كنزي أتخون كيريو إذا كنزي أتخون سي ننقص عكس وحج كتكترس زي كون نجاريو جن حدا نجاريلو تنبين ديو كنزي عك نتحرر نيشتي إيد إكزابير نيشتي نايت أوتي نجار نيشتي ترى كل شيء رأي عمبري إكزابير عبيتي عبي نجار جرو كسر حايلو آمين يسوع قويتاي كسر حايلو آمين يسوع قويتاي أبي وقتكم نيشتي كبار جميل الله أبي وقتكم نيشتي إيد إكزابير جميل الله أبيتكم نيشتي نجار جميل الله إكزابير نعاك عبيايو إكزابير نعاك عبيايو إكزابير أبي وقتكم زلك كبار كعبيايو كعبياي سكبلو كعبياي بلو رقصني هاتيهم رقصني هاتيهم رقصني هاتيهم انتي قبر إكزابير كعبيايو حارن كنا نقولكم نسبت نبيلو تنبيت راي نخفص ما تسأليو أبي وقتكم إكزابير زاتولكم قال كيدان كفت أم تسأليو إلياس تسأليهم غيره سلازي ما صحاب كرسي تمرتنا يتصحفوا نملا بمين يتصحفوا لنا إكزابير قال سلازي تسأليو أبي وقتكم سلازي حدا نجار مسكونة كيد قلتف تجبري له وحج متان كي كتركاسي قلتيف كان تجبري له حلف له إذا نقص دم كن زي ريزولو زناب دم مثلا استعمت نقلن ما يهرمن جن حدا نجار جيرو إذا نقص نتقال سزامنا سرقلو تشكيمو أب سرقلو تسقيلو نقوي يخيدو سرقلها شعور ناي نقص مالت كم زي نقص نابس خمس تخينسي أم نورمال مكيناي مثلي ماشى حكي عنده أب تشعور زنبرات تنزبلت عين السرقلات توتحي ونير نقص حج النقص عب سرقلا توتح غالب كله حج نزنبي زي نقص زي رخيبو أكاب مالتيو عب سرقلا يتوتح زلوا إذا نبي زي دما أكيدمي سرقلا ناي نقص إيدك زابير أو مثلا فلسي أكيدمو أخيد نبريلو أكيد مسرقلا تسرقلا يقالب يزلوا ما كيمتس إلياس دما أكيد مسرقلا يزقوي زلوا تري واللهم حج زي نقص نع عب سرقلا يتوتح يبلون دمسلكم أب سرق الله يسيك دنا أسقل كبلي حكينا من أتوس بوجرو خيد تخاب سرق الله خيس أيكون جن حدا نقدر تفلتو كاب سرق الله زبلت إيدك زابير مسوق خمسة لاس لسرد يسوس قويتاي بسرق الله قالي أم تقبر مسلكم قالي أتوم بسرق الله هاتن بفراس يهمنو نحن أجنا بمتين أمانيلو نحن بمن أمانيلو بيك زابير عملنا يلو سلازم نسوع بسرق الله تسعيل زلوا سلازم يفتنا له يقول له نحن زناب يزمت زلوا زناب متان كهرمو بزلوا فترة يزقوي زلوا إلياس دما إيدك زابير ناي فترة إيدك زابير ناوس لازم تنسيك أكيد مو يزبل
እስከ ደጊን ከም በላይ ፓስተር ቀቅድ ሙያት እስከ ምባ ኢድ እግዚአብሔር ከዓ ኣብ ልዕሊ ኤልያስ ነበረት እሞ ሕቁ ተዓጢቁ ክሳዕቲ ንይዝርኤል ዘእቱ ቀቅድማ ኣካብ ይጎይ ነበረ ሪኽሞ ብሰረገላ ዝጎይ ሰብ እዩ ብሰረገላ ዝኸይ ሰብ ቅድሞ ኾን ኣይከኣለን የሱስ ጎይታይ ብሰረገላስ ኣይቀደሙ እንታይ ዳኒ ኢድ እግዚአብሔር ናብኡ ስለ ዝመፀትሲ ነቲ ሰረገላ ቀዲሞ ሓሊፉ ኤልያስ ሎማ ዓንቲ ኣብ ህይወትኩም ከመ ክኸውን እዩ ክኸውን እስከበሉ የሱስ ጎይታይ ክፈጥን የበሉ ኣብ ህይወተይ ክፈጥን እየ ኣገልግሎተይ ክፈጥን እዩ ናብራይ ክፈጥን እዩ ህይወተይ ክፈጥን እዩ ነገራተይ ክልወጥ እዩ ዘዕድመኒ የለን ተፍጥነኒ ኢድ እግዚአብሔር ኣብ ልዕለያ ተፍጥን ኢድ እግዚአብሔር ምሳ እያ ኣገልግሎተይ ክፈጥን እዩ ሓዳረይ ክፈጥን እዩ ናብራይ ክፈጥን እዩ ኢኮኖሚየይ ክፈጥን እዩ በኢየሱስ ምፍጣን ኮነ ስለዚ ተፍጥን ኢድ እግዚአብሔር ኣላ ማለት እዩ እንታይ ኣላ እንታይ ትገብር ኣላ ኣካብ ኮ ይግረም ነይሩ ኸውን ምክንያት ተሰቀል ገሊል ወሎ ከም ሰብ መጠን ግድነት እዩ ኣካብ ይሪኦ ኣሎ ቀቅድሞ ኣሎ እሱ ግን ቀቅድሞ ይጎይ ኣይደክምን ኢኻ እቲ መገዲ እቲ ናቱ ኣሽሙ ሓባጥ ጎርባጥ እዩ ግን ሓደ ነገር ገይሩ መገዲ ክንደይ ታሽሙ ኮይኖም መሲልኩም ካብ 27 ክሳብ 32 ኪሎ ሜትር ነይሩ ትጉዕዞ ካብ 27 ክሳብ 32 ኪሎ ሜትር እዩ ብማይልስ ክረአ ከለካ ካብ 17 ክሳብ 20 ኣዝዩ ርሑቕ እዩ እዚ ሰብ እዚ ግን ኣይደክምን እዩ እንታይ ይገብርኒ ኣይደክምን እስከበሉ እንታይ ይገብርኒ ድምፆም ወሒድኒ እንታይ ይገብርኒ ኣይደክምን ንምንታይ ዘይደክም እስከ ኢድ እግዚአብሔር ናብኡ ዝመፀት ብኢድ እግዚአብሔር ጉዕዞ ዝጀመረ ኣይደክምን እዩ ብኢድ እግዚአብሔር ኣገልግሎት ዝጀመረ ኣይደክምን እዩ ኣይደክምን እየ እስከበሉ የሱስ ጎይታይ በአምላክ ስለ ዝጀመርኩ ኢድ እግዚአብሔር ምሳይ ስለ ዝኾነት ኣገልግሎተይ ኣየቋርፆን እየ ጉዕዞ ክርስትና ኣየቋርፆን እየ ጉዕዞ ቅድስና ኣየቋርፆን እየ በፍጹም ኣየቋርፆን እየ ኣሜን ዶ ብሓይሉ ዝተበገሰ ሰብ ደው ክብል እዩ ብሓይሊ እግዚአብሔር ብኢድ እግዚአብሔር ዝጀመረ ግን ክቐፅል ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እንታይ ትገብር ኢድ ኣላ ማለት እዩ እንታይ ትገብር ኢድ ኣላ ኣብ ህይወትኩም ትገለጽ ዶ እስከ ትገለጽ ትብሉ ሰባት እስከ ብጣቃዓት ንኣምላክ ክብሪ ግለጽሉ ኢየሱስ ጎይታ እዩ ክብሪ ንመንፈስ ቅዱስ ይኹን ያ ራብዓይት ነጥቢ በዚያ ከወዲየ ምርኮ ትመልስ ኢድ እግዚአብሔር ድማ ላ ኢየሱስ ጎይታ እዩ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 5 ካብ 1 ክሳብ 7 ፓስተር ተንብበለ ኢኻ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 5 እዚያ እንደተንብብዋ ምሳና ደስ እንበለን ነይሩ ኩላትኩም ኣብ ሞባይልኩም ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 5 ካብ 1 ክሳብ 7 ከምቦየ ፍልስጤማውያን ድማ ንታቦት ኣምላኽ ወሲዶም ኣብ ኤቤንዔዘር ናብ ኣሽዶድ ኣምፅዎ ፍልስጤማውያን ከዓ ንታቦት ኣምላኽ ወሲዶም ካብ ቤት ዳጎን ኣእተውዎ ኣብ ጥቓ ዳጎን ኣቐምጥዎ ኣሽዳውያን ድማ ንፅብሒቱ ኣንጊሆም ምስ ተንስኡ ንሆ ዳጎን ኣብ ቅድሚ ታቦት እግዚኣብሔር ብግንባሩ ናብ ምድሪ ወዲቑ ነበረ ንዳጎን ወሲዶም ከዓ ናብ ስፍርኡ መለስዎ ንፅብሒቱ ወጋሕታ ኣንጊሆም ምስ ተንስኡ ድማ ንሆ ዳጎን ኣብ ቅድሚ ታቦት እግዚኣብሔር ብግንባሩ ናብ ምድሪ ወዲቑ ነበረ ርእሲ ዳጎንን ክልቲአን ግናዕ ኢዱን ከዓ ተቆሪፀን ኣብ ልዳት ወዲቐን ነበራ ዳጎን እቲ ማእከሉ ጥራይ ተሪፍዎ ነበረ ስለዚ ነታ ኣብ ኣሽዶድ ዘላ ልዳት ዳጎን ካህናት ዳጎን ኮነ ወይ ናይ ቤት ዳጎን ዝኣትዉ ኩሎም ክሳዕ ሎሚ ኣይረግፅዋን እዮም ኢድ እግዚአብሔር ድማ ንኣሽዶዳውያን ከበደቶም ንኣሽዶድን ንዶባታን ብሕበጥ ወቂዑ ኣጥፍኦም እቶም ሰብ ኣሽዶድ ከዓ ከምኡ ከም ዝኾነ ምስ ረኣዩ ኢዱ ኣብ ልዕሌና ኣብ ልዕሊ ዳጎን ኣምላኽናን ፀኒዓ እያ እሞ ታቦት ኣምላኽ እስራኤል ምሳና ኣይንበር በሉ ኣሜን የሱስ ጎይታ እዩ ኢድ እግዚአብሔር ኣበይና ኣበይ ከቢዳ ኢሎም ኢድ እግዚአብሔር ኣባናን ኣብ ዳጎን ኣምላኽና ኣብ ዳጎን ኣብትናቶም ኣምላኽ ማለት እዩ እንታይ ኮይና ኢሎም ከቢዳ ኢድ እግዚአብሔር ክትመጽእ ኾላሲ በቲ ኣምላኽ ናይ ዝብልዎ ዘምልኽዎ ኣምላኾም ብኦም ጀሚሩ ማለት እዩ እግዚአብሔር መጀመርታ እግዚአብሔር ክጅምር ከሎ ብመን ጀሚሩ ብህዝቢ ኮነን መቕጻዕቲ ጀሚሩ
ታቦት እግዚአብሔር ተማሪኹን ኣብ ፍልስጤም ምስከደ ንፍልስጤማውያን ንዖም ኣይኮነን መጀመርታ ጀሚሮም እግዚአብሔር ኢድ እግዚአብሔር ክትመጽእ ኾላ መጀመርታ ዝጀመሮ ንታቦት እግዚአብሔር ኣምጽኦም ኣቅድሚ ዳጎን እዮም ገይሮሞ ማለት ተሳዒርካ ኢኻ እዩ ትምልክት ኣቅድሚ ታቦት እግዚአብሔር ተገይሮሞ ማለት እዩ ደው ኣቢሎሞ ኣቅድሞ ማለት እዩ ሕጂ ሓደ ነገር ገይሩ ዳጎን ኣምላኽና ኣብ ኢድና እሕሊፉሲ ሂብና እዩ እንድሕር ገለ ተዓዊቶም ፍልስጤማውያን ከምኦም ዝብሉ ንኣብነት ሲምሶን ምስ ተተሓዘ እንተዘኪርኩሞ ሓደ ነገር ኢሎም ዳጎን ኣምላኽናሲ ንሲምሶን እሕሊፉ እንታይ ገይሩና እዩ ሂብና እዩ ስለዚ ዳጎን እዩ ኣረኪብና ኢሎም ግን ዳጎን ኣይኮን ኣረኪብዎም ዘረከቦም ካልእ እዩ ሓቀይ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ድማ ስዒሮም ምስ መፁስ ሓደ ነገር እዮም ዝብሉ ዘለዉ ስዒሮም ኣምፅኦም ኣብ ቅድሚ ዳጎን ንታቦት እግዚኣብሔር ኣብ ቅድሚ ዳጎን ኮጠጦም ምስ ኣበልዎሲ እንታይ ዝብሎ ዘለዉ ምስ ተሳዒርካ እዮም ዝብልዎ ዘለዉ ህዝቡ ስለ ዝሰዓሩሲ ታቦት ኣምላኽ ዝተሰዓረ መሲልዎም ህዝቢ ኣምላኽ ምናልባት ክሰዓር ይኽእል እዩ ኣብ ሓያት ተልዩ ኣምላኽና ግን ንሕና ክንወድቕ ንኽእል ኢና ኣምላኽና ግን ብፍጹም እዩ ዘይወድቕ የሱስ ጎይታ እዩ ህዝቢ ኣምላኽ ክደክም ይኽእል እዩ ኣምላኽ እስራኤል ግን ኣይደክምን እዩ ብፍጹም ኣይደክምን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ኣብ ቅድሚ ንታቦት እግዚኣብሔር ኣብ ቅድሚ ዳጎን ጠጠው ኣቢሎሞ ስለዚ ሓደ ነገር ገይሩ ድማ እግዚኣብሔር ለይቲ ሓደ ነገር ገይሩ ግን ኣዕዳው ሰባቢሩ እዚ ኣጋሩ ቆራሪጹ ኣብኡ ደርቢዎ ጸኒሖም ተኣተውስ ዳጎን ተቆራሪጹ ጸኒሕዎም ኣይገርምን ብምንታይ ጀሚሩ تا إيد إجزابير بمن جميرة إيدو كاي سرحس إيدو قريتو إيدو قريتو تاجرون داغون دربي ويسوس كرسوس غويتاي دربي واسكبلو دربي وبلو يا قراريتو دربي ويسوس كرسوس غويتايو مزلنا جزا متان كفتن تقص 10 حد خم بقولكم إذا أملاك أبو عزيز سلز خبرت نبزلع تختمان فرحات موت سلا زحزة ليهم نخلهم شو ما من فلسطينيين أكيبهم إذا تابوت أملاك إسرائيل نعنا نهزبنان ما أنت كيك قتل الناسي سددوا ناب سفروخا دايكبر يملس ها سلازم مركز ملس أملاك الله مالتي تابوت إكزابير أنت كوين مسيلكم كاب إسرائيل تماريخو نفلسطين مسكرسي إكزابير نتم مركز ندك إسرائيل كملس مسدليس إيدو ليخو تابوت إكزابير نخملس إيد إكزابير متى أنت أجيران تلكم من إيد إكزابير قبل علي أملاكهم من قبل علي حزبهم من قبل علي توم تنقلتن قبل علي كلهم نا إكزابير إيد متى قبل علي كلهم قبل علي توم نداغون زوم لهو قبل علي نغستات قبل علي توم شمامنتي قبل علي سلطنات ابتارا قبل علي تنقلتي قبل علي دبات قبل علي كلهم نا إكزابير إيد متى نخلهم دما بملهم ጭራح مرح ناتهم أويات بخياتسي سماي بتحيلو أب سماي كساعة سمع دمصهم كاب محير سقايهم سلعلة كاب محير مكرا سلعلة دمصهم سماي تسمعوا أوياتهم سماي تسمعوا حجي كبار سقولتنا إكزابير إيد قبل عليهم وريدا مالتي فرحات موت حازم يزبزلو كل سب أفلس أمزلو انتي يروت لكم إني بمولعو فرحات موت حزوه كم زكورنا مسيح الله زنبرة جزء سب سلام نخطب له أنت تكبرني يركا تفرهمش بقى انت قلنا مسيح كورونا كاي زكاة تفرح نساتهم كاني ناي موت فرحات بمولعو حزوه كنت أفي نايلو سلاز انتي لو مسيحكم إذا تابوت زي كاي وات أخاف فلسطين ولا حنت خنقبر سلازين نخل تابوت إكزابير يملس له يسوع قويتاي يملس زبالو كني إكزابير سلز أترايا إيد إكزابير انتي خوينا أبانا كبيدان يميلهم أبانان أبداغون أملاخنان أبانان أبا أمالختنان سي إيد إكزابير كبيدا إيد إكزابير نصلاتهم مسكبرتهم مركوهم كيفتو يملسوا يسوس قويتاي يملسوا يسوس قويتاي انتي قبرو نابنت بولو إكزابير بينو ترايو زتفاء كنجر نعو كم صغير نابنت مالتي دقهم موبايل تتسرقوهم كال موبايلهم تمسلهم دامبر انت تسرقت موبايل ناي مملاس حيل بالكم صبيبي هكا داي تقبر تسريعات كده حند حنك جزال كالكا أمسيخا موبايل تتقبر له تهبو حكي له جنتا موبايل ناتو زنبرت كنا كلت سب كتك على كاي خليو إكزابير تتأفي كاز نبرس نعونا ممسح حيل اللوا نتستتم سمارخة تابوت إكزابير سي نعو ملي سوي سوس قويتاي نتست تاي تقبره زتا مارخة نعونا مملاس حيل اللوا إكزابير انتاي تقبر عملاخي زملسيو يملس إكزابير مالتيو سيمسون تصغرو تلاقي مس انت جيرمو تصغرو لاقيهم رايو جيرم مالتي ملاتا جيرمو مالتي أبداغون ملاقات جيرمو نكلو حدا نجر جيرو تصليو هذا حلف إنه مهري رامش تصليو متصلي جن حدا نجر جيرو وأملاك تجبرني له ذكرني له متصلي سي إكزابير ذكره ديت بالمسيركم ذكرني له متصلي سي تصغرو كبقول ذكرني لهم تصلي سباسي بقولي مالتي يسوع قويتاي تصقومي من لس مالتي إن دا تصلين مركو إن دا تملسن يسوع قويتاي بتستملسن مركو دم ما طلعتو حنا كفد جميرو مالتي
እንታይ ዝገብር ኣላ ማለት እዩ ምርኮኻ ትመልስ ኢድ እግዚኣብሔር ኣላ ፍልስጤማውያን ፈትዮም ኣይኮኑን ታቦት እግዚኣብሔር ሰዲዶሞ ፈትዮም ኣይኮኑን ደንጊጾም እውን ኣይኮኑን እንታይ ደኣኒ ክቕዘፉ ምስ ጀመሩሲ እዚ ታቦት እግዚኣብሔር ከይወፀ ብህይወት ክነብር ዘይንኽእል ታቦት እግዚኣብሔር ይውፃ ኢሎም ኣቀባጢሮም እዮም ሰዲዶሞ ኣቀባጢሮም ሰዲዶሞ ምርኮ እንታይ ትገብር ኢድ ኣላ ምርኮ እንታይ ትገብር ኢድ ኣላ ይመለስ ዘሎ መዓንቲ ምርኮና ይመለስ ከበሉ ኢየሱስ ጎይታ ምርኮና በሉ በኃይሊ ናይ እግዚአብሔር መንፈስ መለሶ ኢየሱስ ጎይታ እዩ እስከ ከመ ዓበይቲ ሰባት እስከ ንዛረብ ኢየሱስ ጎይታ እዩ ኣእምሮና እስከ ኣስፋሕ ኣቢልና ንዛረብ ክምለስ ዘለዎ ምርኮ ብዙሕ ኣለና ሕጂ ምርኮ ይመለስ ክብል ከለኹ ዘይዝምር ነበረ ሰብ ክዝምር ገላ ጥራይ ኣይኮንኩን ከም ሃገር ደረጃ ከም ቤተ ክርስቲያን ደረጃ ክምለስ ዘለዎ ምርኮ ብዙሕ ኣለና ሓቀይ ብዙሕ ቤተ ክርስቲያን ኤርትራ ዝምር ነራ መፍትሒ ተዓፂሎ ወንጌል ሰብኽ ነይሩ ወንጌል ሰብኽ የለን እንጂ እዚ ምርኮ እንታይ ኮይኑ ኣሎ ተታሒዙ ኣሎ ኣይኮነ እንደኒ ስለዚ እዛ ኢድ እዚኣ ትንቀሳቐስ ዶ ክንደይ ሻዕ ፀሊና ገሊኹም ትብሉ ኣለኹም ኤልያስ እውን ክሳብ መፍትሒ ዝመፅእ ይፀልዩ ክሳብ መፍትሒ ዝመፅእ ክንፅሊ ኢና ኣሜን ዶኒ ሎም መዓንቲ ትኽበዶ ኢድ እግዚኣብሔር ኣብቲ ምድሪ እስከ ኢድኩም ኣልዕሉ ኢየሱስ ጎይታ እዩ ምርኮ ናይ ምድርና ክምለስ ንፅሊ ኣለና ምርኮ ናይ ሃገርና ክምለስ ንፅሊ ኣለና በሃገር ደረጃ ዝተማረኸ ምርኮ ይመለስ በቤተ ክርስቲያን ደረጃ ዝተማረኸ ምርኮ ይመለስ በኢየሱስ ስም ይመለስ ከበሉ ኢየሱስ ጎይታ እዩ ይመለስ በሉ ዓዊልኩም ምርኮና ይመለስ በሉ ምርኮ ቤተ ክርስቲያናት ይመለስ ምርኮ ሃገርና ይመለስ በኢየሱስ ስም ይመለስ ምርኮና ይመለስ ምርኮ አብያተ ቤተ ክርስቲያናት ይመለስ ምርኮና ይመለስ ሓርነትና ይመለስ በኢየሱስ ስም ይመለስ ኢድ እግዚአብሔር ትምጻ ንብላሉና ምርኮ ትመልስ ኢድ እግዚአብሔር ጽዋዕ ኣለኹ ምርኮ ትመልስ ኢድ እግዚአብሔር ጽዋዕ ኣለኹ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ክብሪ ንመንፈስ ቅዱስ ይኹን ስለዚ ምርኮ ትመልስ ኢድ እግዚአብሔር ኣላ ማለት እዩ ስለዚ ኣገዛ ምስክርኩም ጸሊሉ እዚ ነገር ምርኮኹም ክምለስ ናይ እግዚአብሔር ኢድ ፀውዕዋ ካብ ዘለኹም ክትወፁ ፀውዕዋ ታንሎጥ ዘውፀቶ ኢድ እግዚአብሔር ተውፀኩም ኢየሱስ ጎይታ እዩ ናይ መጨረሻ ኣርእስቲ ናይ መጨረሻ እታ እትፍውስ ኢድ እግዚአብሔር ሉቃስ ምዕራፍ 13 ካብ 10 ክሳብ 17 በዚያ ክንወዲ ኢና ሉቃስ ምዕራፍ 13 ጥቕሲ 10 ክሳብ 17 ተንብበል ኢኻ ባስተር ብሰንበት ኣብ ሓንቲ ቤት ጸሎት ኮይኑ ይምህር ነበረ ኖ ኣብኣ ካብ 18 ዓመት ሒዙ መንፈስ ድኻም ዝሓደራ ሰበይቲ ነበረት ንስኻ ጎቢጣ ነበረት ክትቀንዕ እውን ከቶ ኣይተኻእላን ኢየሱስ ምስ ረኣያ ፀዊዑ ኣቲ ሰበይቲ ካብ ሕማምኪ ተፈቲሕኪ ኣለኹ በላ ኢዱ ኣንበረላ ብኡ ቀንዐት ንኣምላኽ እውን ኣመስገነቶ እቲ መራሕ ቤት ጸሎት ከዓ ኢየሱስ ብሰንበት ስለ ዘሕወየ ኮርዩ ነቶም ህዝቢ ክዕየየለን ዝግባእ 6 መዓልቲ ኣለዋኹም እምበኣርከ በኣታተን መጺኹም ተፈወሱ እምበር ብመዓልቲ ሰንበት ኣይኮነን ይመለሰሎም ጎይታ ግና ኣታ ግቡዝ ካባኻትኩም ከ ኩሉ ሰብዶ ንብዕራይ ወይስ ኣድጉ ብሰንበት ካብ ማእሰሩ ኣይፈትሖን እዩ ከስትዮስ የውርዶዶ ኣይኮነን እንሆ እዛ ካብ 18 ዓመት ሒዙ ሰይጣን ዝኣሰራ ጓል አብርሃም ከ ካብዚ ማእሰርቲ እዚ ብመዓልቲ ሰንበት ክፍታሕ ዶ ኣይግባእን እዩ ይመለሰሉ አሜን ኢየሱስ ጎይታ እዩ እዛ ሰበይቲ እንድሕር ዳሪኹም በዓል ጎይታ ታይልዋ ኣሎ ክትፍወስ ምስ ኣተወት ናብቲ ቤተ ኣምላኽሲ ሓደ ነገር ኮይኑ ኣሎ እዛ ሰበይቲ እዚኣ ሰይጣን እዩ እንታይ ገይርዋ ኢሉ ኣሲርዋ ንክንደይ ዓመት እያ ተኣሲራ ብኣጋንንቲ 18 ዓመት ማለት ቀሊል ኣይኮነን 18 ዓመት ሙሉእ እንታይ ኮይና እዛ ሰብ እዚኣ ተኣሲራ ናይ ድኻም መንፈስ እዩ ናይ ድኻም መንፈስ ድማ እንታይ ዝገብር እዩ ሕቆኻ እንታይ ዝገብር ማለት ብሓንሳብ ኣይኮነትን ከምዚ ኢላ ጎቢጣ
ቀስ እናበለት ቀስ እናበለት ቀስ እናበለት ያጎቢታ ቀስ እናበለት ንዓስር ሸሞንተ ዓመት እዩ እንታይ ገይርዋ መስልኩም ሰይጣን ኣሲርዋ እዛ ሰብ እዚኣ ግን ናብ ቤት እግዚአብሔር ክትመላለስ ኮላ ግዴታ እግዚአብሔር ክፍውሳ ሕቋት ትደል ነይራ እግዚአብሔር ድኻማ ክወስደላ ትጽሊ ነይራ ምክንያቱ ናብ ቤት እግዚአብሔር ኩሉ ግዜ ትመላለስ ኮይና ሰማዕ እዛ ሰበይት እዚኣ 18 ዓመት ሙሉ ተኣቱ መልሲ የለን ተኣቱ ኣይትፍወስን እያ ተኣቱ ከም ዝኣተወቶ ኣትያ ከም ዝነበረቶ ኣትወፅእ ሰብያ ወላ ሓንቲ ኣብ ህይወታስ ለውጢ ዝኾነ ነገር የለን እንዳጎበጠት እያ ኸይዳ ሓደ መዓልቲ ግን ኣብቲ ቤት መቅደስ ኣምላኽ የሱስ ኣትዩ ሓደ መዓልቲ ግን ወዲ ኣምላኽ ናብቲ ውሽጢ ኣትዩ ክሪኣ ከሎ ሓደ ነገር ኢልዋ ኢዱ ዘርጊሑ ድማ እንታይ ገበራ ኢዱ ኣንቢሩ ድማ እንታይ ገበራ ን18 ዓመት ዝተኣሰረሲ ኢዱ ኣንቢሩ ፈወሳ ይብል ናይ የሱስ ጎይታ እዩ ተፈዊስ ያስከበሉ እቶም ተቃወምቲ ተማውዝ ነበሩ ግን ከም መራሕቲ ማለት መራሕቲ ናይቲ ቤተክርስትያን ኣውዝ ነበሩሲ ክትፍወሰለን ዝግባእካ 6 መዓልቲ ኣለዎ ኸይሎሞ መዓልቲ ሰንበት ግን ኣይፍቀድን ኢሎሞ ሰይጣን ሲ መዓልቲ ሰንበት ሲ ክወፅእ ኣይግብኦን ይብል ኣለዎ ሕማም ሲ ክባረር መዓልቲ ሰንበት ሲ ኣይግብኦን ይብል ኣለዎ ይግብኦ ዲ ኣይግብኦን በዛ ድምፂ ግን ይግብኦ ዝበዝሕ ትመስል ይግብኦ ዲ ኣይግብኦን ክወፅእ ኣለዎ የብሉን ሕማም ክወፅእ ኣለዎ የብሉን ክወፅእ ኣለዎ የሱስ ጎይታ ኣሜን ዶኒ ስለዚ ሓደ ነገር ኢልዎም ጎይታ ሓደ ነገር ኢልዎ ብመዓልቲ ሰንበት ብዕራዩ ኣብ ዒላ ኣትዩ ኣብ ዝኾነ ነገር ቦታ ኣብ ሕማቅ ቦታ ኣትዩ ዘየውፅኦስ መን ኢልዎ ሎማዓንትራ ሰንበት እንዲ ኣቲኻ ለኻ ድሓን ኢሉሳ ጎድፎኒ እንታይ ገብሮ እንት ብዕራይ ካብዚ ኣትይዎ ዘሎስ የውፅኦ ኢልዎ እዚኣ ድማ ኢልዎም ሓደ ነገር ዘኪሩ ብርክቲ እንዲ ኣይበላን ኩሉ ሻዕኒ ኣብ ቤት እግዚአብሔር ትመፅእ ገለስ ኣይበላን ኣዝያ ኮ ጸላይታ እውን ኣይበላን እዚኣ ኢሉ ጓል አብርሃም ያይልዋ ኪዳን ዘኪሩ እግዚአብሔር ኩሉ ጊዜ አምላክ ንዓኹም ክርኢ ከሎ ኪዳን ይዝክር ንዓይ ክርኢ ከሎ እስከበሉ እንታይ ይዝክር እግዚአብሔር ኪዳን ይዝክር እስከበሉ እቲ በክርስቶስ ኢየሱስ ዝገበሮ ኪዳን ይዝክር እግዚአብሔር ኪዳን ተዘኪርኩም ኣይትደኹሙን ኢኹም ናብ ጸሎትካ ናገለ ናብ ተግባርካ ተኾይኑ ግና ክደክም ትኽእል ኢኻ እግዚአብሔር ክዛረብ ከሎ እዚኣ ጓል አብርሃም ያይልዋ ጓል አብርሃም ያይልዋ ክትፍወስ ይግባእ ዝብሎ ዘሎ ማለት እዩ ይግባእ እስከበሉ ይግባእ እዩ ጓል አብርሃም ያንታ ትገብር ይግባእ እዩ ክትፍወስ ይግባእ እዩ 18 ዓመት ተመላሊሳ ኣመበል 18 ዓመት ተፈውሳ ዘስብዚያ ማኣስ ከም ትፍወሱ ማኣስ ከም ትናገፉ እግዚአብሔር ጉዳይኩም ማኣስ ከም ሰርሑ ኣይትፈልጡን ኢኹም ግን ስቁልኩም ተመላለሱ ናብ ቤት እግዚአብሔር ሓደ መዓልቲ እግዚአብሔር ግና ኣጋንንት ድዮም ካብ ህይወትኩም ከባርሮም እዩ መኻንነት እግዚአብሔር ካብ ቤትኩም ከውፅኦ እዩ ሽግር ሕማም እግዚአብሔር ካብ ቤትኩም ሓደ መዓልቲ ከውፅኦ እዩ ሓደ መዓልቲ እግዚአብሔር ከውፅኦ እዩ ከምቲ አብርሃም ሰኢሉ ይስው ሓደ መዓልቲ እግዚአብሔር መጽ ግና እንታይ ኢልዎ ካብ ቤትካ እንታይ ክመጽ ኢልዎ ይስሐቅ ክወጽ ኢልዎ ከማያ ክብሪ ንመንፈስ ቅዱስ ይኹን ናይ መጨረሻ ጥቅስ ካንብበልኩም እየ በዚያ ክወድየ ማለት እዩ ማቴዎስ ምዕራፍ 9 ካብ 18 ማለት ካንብበልኩም እየ እዚ ክብሎም ከሎ እነሆ መራሒ ቤት ጸሎት መፀ ጓለይ ሕጂ ሞተት ግናኸ ንዓ ኢድካ ኣንብረላ እሞ ክትሓውያ እናበለ ሰገደሉ ኢየሱስ ድማ ተንስኡ ምስ ደቀ መዛሙርቱ ሰዓቦ ኢሉ ኢየሱስ ጎይታ እዩ ያኢሮስ ኣብዚ እንታይ ኢሎ ጓለይ ሕጂ ኢሎ ሕጂ ሞይታ ኢሎ ሕጂ ድማ መጺኻ እንታይ ገበረላ ኢሎ ኢድካ ኣንብረላ እሞ እንታይ ትገብር ኢሎ ሓሚማ ኣይኮነን ዝብሎ ዘሎ ሞይታ ሬሳ ኮይና ማለት እዩ ግን ኢድካ እንድሕር ዳ ኣንቢርካ ላሲ ክትሓውያ ኢልዎ ክትምለስ ያ ዝብሎ ዘሎ ኢየሱስ ጎይታ ኢድ እግዚአብሔር ናይ መምላስ ሓይሊ ኣለዋ ማለት እዩ ሞይታ ህይወታ የለን ወላ ሓንቲ ነገር የብላን ሞይታ እዛ ሰብዚኣ ግን ህይወታ ደጊሙ ንኽምለስ ዝገብር ግን እግዚአብሔር ጥራይ ኢየሱስ ጎይታ ካብ ዘለና ተሲና ክንጽልይ ንእሽተይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብ ዘለና ኮይና ኢድ እግዚአብሔር ኣብ ህይወትና ዛን ክንጽልይና እዚ ኢድ እዚ ኢየሱስ ጎይታ እዩ
حموش إيد إجزابير رينا لنا زي إيد ببزد لكم أبي وتي تنكساس بلو يسوس قويتاي أبي وتي تنكساس نا إجزابير منفس أبي وتي تنكساس إيد كا أبي وتي تنكساس إيد كا أبي وتي تنكساس بلو بريدا كاسالا فارجيانا مانتيلي بريديا ريكلا فاجينيمي بروديا تنكساس إيد كا أبل علي تنكساس بلو بشيم يسوس نازراونا سلطان نصلي علونا إيد إجزابير حجة تنكساس تفوس إيد إجزابير تنكساس غوسيسا توص إيد إجزابير تنكساس أبي عابس تقلصت إيد إجزابير تنكساس أبي عابس تقلصت إيد إجزابير تنكساس أبلوت تقلصت إيد إجزابير تنكساس أبي عيروس تقلصت إيد إجزابير تنكساس بيسوس سم تنكساس بلواس يسوس غويتاي إيد كابل علي تنكساس تأمرات كابل علي تنكساس إتا تفوس إيد تنكساس تا تأمرات تقبر إيد تنكساس إتا نايفوس إيد تنكساس إتكايا كدانو انديو ذكرو كاب سمايات تنقلقلو زيت بائس زيت أخس علاوي يخبر سمو علاوي يخبر سمو كدانو انديو ذكرو كاب سمايات تنقل كيلو زيدك زي تغس علاوي يخبر سمو ردائي يخبر سمو كيدانو بنديو زكيرو كاب سمايات تنقل كيلو زيدك يخبر سمو حلاوي يخبر سمو هاي حد كان هاي حلمك كتوعش شايب لك يلو كدان زات ولي زيابير علو مساي أمانويل علو مساي هاي حدقك كان هاي ترمكان كتوعش شايب لك يلو كدان زات ولي እግዚአብሔር አሉ ምሳይ አማኑኤል አሉ ምሳይ إتكاتر زناب حزبك እግዚአብሔር وأملاك سمايت بكريستوس يسوع تغنى قال كده إذا بكريستوس يسوع تغنى እግዚአብሔር أبو لمن እግዚአብሔር أبو كابزلنا يخونتات كل እግዚአብሔር وأملاك سماي بيسوس كريستوس حزبك قبل له خونتات كوت زلنا حزبك قبل له كل خونتات كابزلنا يخونتات እግዚአብሔር كابز غبنا እግዚአብሔር كابز تعاننا እግዚአብሔር وأملاك أبزرنا كابز قادم እግዚአብሔር لومي بيسوس كريستوس بتتعتقنا قال كده እግዚአብሔር أبو بود تللنا እግዚአብሔር إيدك እግዚአብሔር أبو إتادل المدتنا إيدك እግዚአብሔር إتادل المدتنا إيدك እግዚአብሔር إتادل وطاعتنا إيدك እግዚአብሔር هاي حدقك هاي تلمك هاللويا توعش شايب لك إلو كدان ذات ولا እግዚአብሔር አሉ ምሳይ አማኑኤል አሉ ምሳይ እግዚአብሔር ይባረኩም እግዚአብሔር ገጽ ይብርሃልኩም ታያወይቲ ቅድሚያሁም ትውፃእ ካብ ዘለኹም ኩነታት ንምውፃእ ትፍጠን ኢድ እግዚአብሔር ኣብ ኩነታትኩም ትፍጠን ኣብ ህይወትኩም ትፍጠን ኣብ ትደልይዎ ዘበለ ኩሉ ኢድ እግዚአብሔር ፈጢና ትረኸበልኩም ብሩኻት ኢኹም ካብ ክፉእ ዘበለ ኩሉ ኢድ እግዚአብሔር ዝሰወርኩም ወይ ተባርኩም ወዲና ኣለና ብቅዱስ ምስዓም